سلام تخطاتلتنا إز channel كما يتخونوا تبوك تكونوا ناي وترو تمنيتنايو لومون كم وترو العلا قداس النزلوهم زيناتات بدرجة علم أبزو بانا دما كاتاوي تلوا زلوهم زيناتات هنا كنري مچم علمنا بزقال تفقدناتات تحنبب الله كنبل كلنا كابزنا يلوم فيديو بزح كنا مهار كم فتنينا سلمتاي إزي زقبر زلو إيرتران عامتا زتصبيتو نقرات كون غيلي تعقس دما كسع كندي صبق فرك كم زغل كابزنا يلوم كنرينا كل زحجي زقبر زلو سعرنا إيرترا تراي كونن إيرترا نوح مكيتا بتعقس سلتصبيت العالم كله تنقرات كله يكاير الله زي بزعبا انتينا نزارب زلنا بفلاي بوغن تشاينا راشيان تقبر زلو قعزو بفولوي نجر ابزي كونتات كنت بوكينات يكون بدبلوماسي امريكا فوليات نفرتناتن اب يمن امتياتن كم زنبرت نمتكعتي ازي انتاي صلوا سلا زلوي نمنتاي علامه يمامتيوم مكال مسارح زينوم ديم نفس زخاله زربا زلو كنرينا ابزو بانا دما بزح منقسقاسات الله لايك مقبار سبورت مقبار كساب مودات امسانا بزح دما بتعتنا نحتتنا مجمريا دنكني ابزي زلو كونتا تشاينا قرب زق لا غنيا انت تكبر على تشاينا اسكنسمع But also the demand for oil and what Russia is doing in Ukraine, this changes the dynamics on what China wants in the Middle East. Yeah, China has been remarkably quiet for several weeks on the conflict of the Middle East, but this week they really pick up a bit of their engagement. They have a conference call between the Foreign Affairs Minister of China and counterparts in Iran and Israel. So obviously they are interested. China أبزو قدايزي بعين دبلوماسي كتفتح حياة تنزل أبتو وتهدرا متتتاوي ونرسني زقبرو لزلو بفلاي أمون إسرائيل إيران زخية زلو نتزوبانا يما كلاي مبراق العول ترى العول تلوا كل وسلزغل China دما أب كفال ويجن أقداس كفال ندادنا تا كابت زوبات سلت وسد زرقتنا يزوبازن وقطبا أب تلوا كل وسلزغل تاك جوج تقبر جميرا لا نت منستر قدات وصايناي إسرائيل كم دمان منستر قدات وصايناي إيران نغلط يوم بكونفرنس كول كم زرهبتهم بحدا كترهبهم ديكور اسباب بينهم كم زرهبتهم سلازي تشاينا دبلوماسيناتا كم أمريكا معات ميدياتها ها أنتوني بلينكن هجرت عرباتي دبلوماسيا ميشن بلا بلا والحنت فرزي بلونا تشاينا بسقطها يتسرح وتي دماوي زركب نعمتات ملو معكلاي مبرع أمريكا خمسة تبال نبرة تشاينا والحنت خي سمعنا نيرانن نتنكلت زعابية تسعبات زنبرة إيران سعوديان أوش تحت رجزي سلام أبيلهم ما ترايد كونس أمباسادرات السجاجرهم دارجة أبصبغ درجة بس يعملوا إذا صبغ درجة كفرس غلدما أمريكان إسرائيل زجبروا زلو كنتاتيو أمريكا دما نعونك تفرسها كل تسعر زلا كن رينا زي نيران نكن هرمينا كل خلو نتشاينات تجبروا زلا سلام الركعات السعودية مس إمارات سلسين أب بريكس تياتن هجر مانا بريكس وعلى يقبر له نت بريكس تقيمهم راشان تشاينا عندما نقميت كوز واب زلي زلو أمريكا تاخد قبر الله تاخد قبر بمنقد إسرائيل تفتنا الله نبوملو ندحرك كتملصو أبتنا يكرم ناي مفتاح درجة نخملسو of course أمريكا زغبها الكل انت سلامية تدلي وقاعد تدلني هذا لا قال يزبال indirect تلقن استراتيجينا أمريكا مبزحت زي حنفشفش فتيركا نت حنفشفش مانجنا قبركا خبوس تخون ويكا أيات تخون كلهم سلام تقينهم بزي زياد صبوق يركم ذكروا هذا حجي أمريكا أبزح حجز الله درجة قدام لكم يلغون أبزح حجز الله درجة نعلم كتم حضرات غينا بغميها كتم حضرات حدث قبل التنتي زلوا بعلم بنيشتي قبل التنت زلوا هذا ينسدما وتهدراوز قبل التنتي اتنا يقطباوز قبل التنت بناي دولار كم دما بوحدات كامباينتات ناي تكنولوجي دا امبر ابتك حال نابنت ابغزا خريو نبرت ناي امريكا تتقام الله ابغزا خاسي ميدين امريكا زبل وي كامريكا زمص نبرت تتقام الله كابت بلعديو كابت سوتيو كابت خدنوديو نبرت ناي غزا خادي وحديو انت لو خينو انتي جنالو لعل كنترول زلو تكنولوجي جوجل يوتيوب نتقام زلنا فيسبوك قال من كل تكنولوجي تقام زلها امريكا عبي صبللتالو سلازي بجك تكنولوجي كالا ابنتام هيدم زل اب حيل دلو اب اصواري سلازي وتهدروا حيل سلازلهم بنقدنا عن يرترا نعم سانا نقدي شركنات كنقبر لكم هنا انفست كنقبر لكم هنا كله يكونون يلا نسو عدا يزلو نبكينات راي تفكير زلا تاينا بنصارو بنقد راي كتحزكا سلتغل امريكا انت تقبر ملا كمي غيرنا حنفشفش نفتر حنفشفش تتفتيرو هاجراتنا بقطبا زي كونه ناب رقات ينده حسبا رقات نخلون مجمريا اصوار كغزا كفتنا كالدما ناب امريكا كصقعين اصار امريكا تطو دحريلكا حدغنا تعبك خون سلازغل سلازي امريكا تخطلو زلا حساب بريزنت سياسه بزع غزي يزبلا حنفشفش فتيركا حساب استراتيجيناتكا تكونتات زنصرلكا كتحاقنا لك تقداي لله اكزاكتلي مع كلام مبرق دما
ኩነታት ናይ ዜና ንርኢ ዘለና ቻይና ግን ነዚ ኩነታት መፍትሒ ክትገብረሉ ትፍትን ኣላ ቀሊል ኣይኮነን እስራኤል ከተስምዓ ወላ ሓንቲ ዓቕሚ የብላን ቻይና ግን maybe ካልእ alternative ክትፈጥረሉ ትኽእል መንገዲ ክህሉ ይኽእል ይኸውን They put together Saudi Arabia and Iran a year ago. Both sides reestablished diplomatic relationship. For Beijing, as you said, this matters a lot. They buy more crude oil from both countries than anyone else. And the tone of the relationship between the Saudis and the Iranians is so different from 5 years ago. They have ambassadors in both sides. And to me, there was a picture that it was just a photograph that was really emblematic of what we are talking about. The Iranian Foreign Affairs Minister traveled to Riyadh for meetings. You will be expected. He will be received by his counterpart in Saudi Arabia. And he was. The surprise was that he was also received by Crown Prince Mohammed bin Salman, who runs the እንታይ ዝብል ዘሎ እቲ ኣብቲ ቦታቲ ክመፅእ ዝፀንሐ ናይ ሰላም ኣንፈት ናይ ብሓቂ ኣብ 53 ዓመት ተራእዩ ዘይፍለጥ ዝነበረ እዩ ለንቀነት ራይሲ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ኢራን ናብ ስዑድያ መፅኡ ነይሩ ናብ ስዑድያ ክመፅእ ከሎ መዘኑ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ስዑድያ ክቕበሎ ዝግባእ እቲ ንጉስ ናይ ስዑድያ ክቕበሎ መሪፁ እንታይ ማለት እዩ ኣብ መንጎኦም ዘሎ ምርድዳእን እቲ ዝምድና ክሳብ ክንደይ ከም ዘገድሶም ሓንቲ ዘረባ ክዛረበኩም እዩ እዚኣ ጥራይ እታ ዘረባ ንሓወር ክዝክራ ዘለዎ እዩ day-to-day affairs of Saudi Arabia. And not only he was received, Saudi media released a number of photographs where were smiling at ease. I mean, it didn't really telegraph we are enemies. It doesn't mean that they are friends, but I think that they have found a way to work with each other. But so what unites them? I mean, is it oil? Again, you talk about the neutrality, so I don't know whether you'd call it as like frenemies. But is it the US and actually, that unites them because neither particular... ሕጂ እንታይ እዩ ኣብዚ ዝረአ ዘሎ ኣብ መንጎ ኢራንን ስዑድያን እንታይ ረብሓ ስለ ዘሎ እዩ እቲ ምቅርራብ ዝግበር ዘሎ የስ ፀላእቲ ክኾና ከለዋ ንኣሜሪካ ንእስራኤል ብጣዕሚ ፅቡቅ እዩ ነይሩ ምክንያቱ ኣብ መንጎተን ሓያላት ሃገራት ቱርክያ ስዑድያ ከምኡ ድማ ኢራን ኣብ መንጎ እዘን ሰለስተ ዓብ ፅልእ ወይ ጋብ ክህሉ ክኽእል ኣለዎ ምክንያቱ እዘን ሰለስተ ብዙሕ ህዝቢ ዘለወን ሓያላት ሃገራት እየን እዚኣተን ተሓቢረን ንእስራኤል ልዑል ፀቕጢ ክገብሩላ ይኽእሉ እዮም እቲ ኣሜሪካ ትፃወቶ ፖለቲካ ድማ እዚአን ዓበይቲ ናይ እስላማውያን ሃገራት ኣብቲ ቦታ ዘለዋ بفصل كم زي قراربان كم زي ردان كتجبر لك نتركي أكل نينيتو بمقبار نيران كم تلاقي بمقبار نسعودية دما شركة بوس نيتريجن بمقبار نسلسينا ناتن بوتا هيباتن قلت تكاتك كم زي كونان كم زي ردان بس كنا تحت السعودية داق ما قمت ناخد قبرولوز قبر ازلو انتايو ولا ون مس ايرترا زلو وادي مس كبابي ازلو وادي نا بريكس كتاتوز قبر ازلو مغنيات حدا مغنياتيو مغنيات رايوا Zidima up to Zobana Zolo Agadasnatuna. He likes the US. Francine, I love the expression frenemies because I think that they really express. I mean, I don't think that anyone in Saudi Arabia is just cheering from Iran in this conflict, but they are not rooting for Israel as it was in the past. I mean, the Middle East, as in many places, has been ruled by this all say of the enemy of my enemy is my friend. Therefore, Saudi Arabia was siding with Israel against Iran. I think that it unites then a desire for stability, a desire to be able to export their oil. Both sides are very interested in getting the money. Iran obviously needed, and Saudi Arabia is in a moment where it's investing a lot and needs the money. I think that for the Saudis, there was a moment in 2019 where militias affiliated with Iran attacked the biggest processing facility, Abqaiq attack in 2009. I think that the Saudis were shocked that was possible, that they didn't even detect the drones, and they were also shocked that the United States did absolutely nothing. And that was not Biden, that was Donald Trump who was زيادة ربازيات صبوغ يركم ذكروا سعودية نمجمريا رياليتي تشيك ما سقات يمواي بلالو بحكي كنا أمريكا خنكر كلكم ينايلو أنتي تعمتي زانتانا بريزنت سياس نيرا بزمتي لكم نيرة تنا كلام نقول عبد الله ناتو هذا نتا مالدينو البرايت بحالنا أمريكا زبالة زانتا سادما كنحلو هذا سبسي قواسا قوانا الكايلو محال تاوت إل زبالة عدو قوينو اتزب إدما أبسو من حانتك زي ديك التقزي متشو حانتك إل زبالة تقوينو اتو قواسا ده شكا ولا تزبي تبل زربايا مانياتو تزبي ككيدو يقبل عزغل تقواسا معال توتيل زبل تقوينو نتناطال مجمريا تقواسا الكقصير كازلها كودانيو امريكا توزدو باجت كاب سعوديا نتي حلوا سكيورتي كنبكم يلوم زوزدو دما كاب كالوت كمت زغل صلاتي من البات نسوك خافانا يخل زبل زتنبس زرباي نيرو ابزر ما انتنا نرزلنا قد حج سعوديا بحساب راي من البات حدا كان تقاتي منا امريكا لو نايبلو نيرم اكو تشنا 19 حوتي نسعوديا بفلو يا درونس ناي ايران غيرو مسحر مالتنا نداد بوتاناتو امريكا ولا حنتي جبرتن مجمريا اي رايتهم منتهم درونات تي ساتلايت ناتهم سكريا يكالن كالا عنوات مسجبره زخونه سقمتي وسدتن نسعوديا دما ناي بحق زسنبره كناتات كم زنبره يمزنغرو دحريو مس ايران متفنان كم زي واص افليطا امريكا بفصم كتتحنا كم زي تغل سلازم سيران سلام كتجبر كم زلوا
ክፋልናቱ ድማ እዚ ሕጂ ንሪኦ ዘለና እዩ ኦኬ እዚ ንግደፎ ስለምንታይ ንምንታይ ኣለና ኣሎ ኣብቲ ዞባና ዝግበር ዘሎ ዲፕሎማሲ እውን ካብዚ ዝብገስ ኣሜሪካ ንኣሜሪካ ኣሚኑ ዝኸይድ ሓይሊ ኣብዚ እዋን እዚ ኣሜሪካ ሙሉእ ብሙሉእ ብጀካ ንእስራኤል ጋራንቲ ክትህብ ኣይትኽእልን እያ ዘላ ንሪኣ ዘለና ንዩክሬን ገዲፎሞም ኣለዉ ምናልባት ግዜ ተረኺበ ክበኩም እየ እንከነ ሓደ ዓቢ ዋዕላ ተገይሩ ኣሎ ኣቦ እውን ሰፖርት ከምዘየለ ነጊሮም ኣለዉ ስለዚ ኣሜሪካ ዓቕምታታ ድሩስ ስለ ዝኾነ ነቲ ዝርከቦ ዓቕሚ ድማ ኣብቲ ኣገዳሲ ንቻይና ኮንቴይን ንምግባር ጥራይ ክትጥቀመሉ እያ ንቻይና ኮንቴይን ንምግባር ወይ እውን ንምቕርቃር ከድልዩ ዝኽእሉ ቦታታት ኣብ ኣያ ከተዋፍሮም ትደሊ ዘላ ስለዚ ኣብ ካሊእ ዝመቓቐል ሓይልን ግዜን ሓይልን ወይ ከዓ ፎከስ ወይ ከዓ ኣቓልቦ እውን የብላን እዚ ድማ ኣብቲ ዞባ ዓብ ጋብ ዝፈጥር ዘሎ ቻይና በዚ ገይራ ነዚ ኩነታት ክትፈትሕ ክትጓየ ከላ ራሽያ በንፃሩ ትገብሮ ዘላ ስጉምቲ ኣብ ዲፕሎማሲ ድማ ረዩ እዚ ክልትዩ ኣተሓሒዘ ከረየኩም ክፍትነ Is BRICS becoming the new United Nations? The reason we are asking that question is because ahead of the BRICS summit later this month, Russia, which chairs the BRICS group this year, has called on its partners to create an alternative to the International Monetary Fund, the IMF. Why is that, you ask? Because it is mostly controlled by the West. So basically, Russia has proposed that an alternative to the IMF be established to try and counter political pressure from Western countries. لكن وعلى ناي بريكس ككاس ولا زخونة بزو حدش حسابات كزربون كنفسون جميرة مالو باي ذا واي ناي بيزنس فورم يكايد على ابو ابت بيزنس فورم ناي بريزنت ناي جبت تزاربو قرب كنرغم فتن دحر مزعج زلو كونتات نت ناي دبلوماسي ترجاون سلازا قله انتايم زبلو زلو راشا IMF زي انترناشونال مونيتري فاند زبال مع عالم لخاوي مع كان جنزب زبال مثلا ما تكاتاناتو كنفتر كنكلالنا وي وين تودادرناتو كنفتر كنكلالنا مغنياتو اذن بريتون وود انستتيوشنز بحاله دحركالا يكونات عالم امريكان عالم ابتقواصرولو زنبرت بناتا حيلي نسات تقواصرت كالات وورلد بانك يكون IMF كتقوم كلا دولار دما نغوس ناي ገንዘብ نكون غيرا زغبرتو نتن كالوت هاجرات افريكا نتن جلوبال ساوث بحالو ايربحو من يزلو سلازي راشيا مزعج وريدوا زلو غدا تزير بحن زلو مغنيات دما حماقا سلا زغنا يكون أمريكا نزل تهجر ما أجد سلة تقبل جلا حابزنا جرزين خوات أدمى ولا أنا أمريكا بغرب فتوى هجرات ينزل يا زلوا سلم داي زخوني يكون بوليتيكالي أنصار أمريكا كين جمركا بوجيرا مشاقات قبل الكاس جلا هجرات دما لولا ونتن كسمغران تخينن كومبليتلي كابنا أمريكا تلوا كواس أكخلالون سلزي زي ألترناتيف أبتو على يستغور غنا يستغون جن نايب حكي حدا كابتم أجد السي Established with the intention of being a geopolitical and geo-economic counterweight to the West, BRICS is fast emerging as a formidable bloc with economic might. Here's what Russia is proposing essentially. Russia is proposing altering the mechanisms for cross-border payments among BRICS countries. This way the members can bypass the global financial system. How will that help, you ask? It will help protect these economies from the effects of sanctions imposed. So, as in the Zellana, كم أكل نايتي international payment system cross border payment systems بعزلو سويفت بنا أمريكا أقارج تكملوا مسار حنا الجرا خوين زلوا بزوانزي أكل نايتي دم إيرترا كم نوي حوان أبو واجازو خفلت اللي نزنا جرز إيرترا كغير الحتيتان لمينا أنا إيرترا يكون كارو تجارات جن دمسي حيلي بلن نزق غيره إز بريكس بحال دما بفلاينا تشاينا دقف ترقيب إذا حساب زي كتكبر زغليو قدميو جن انتاي قبرلو كل التنقدناتهم بناتهم كارنسي كقبروه كارنسي سواب زبلوه even إثيوبيا أبزناي حجي تغيرو زنبرناي تشاينا أفريكا فورم أبو كارنسي سواب كتقبر مس تشاينا ببات إراخت اللواوات نابنات بزوح رشاوي مقبي بونديو تريد ديو قال ملاني تشاينا تسدد الله سلازي أكن دولار تدل نعو كتقبر بنا تشاينا تشوتو تشاينا دما كاب تعد بزح نغرات تدل نزي نغرات زي ببر تغزو سلازي تبر تدلاينتنا عبي سلازي خيد نتو طبعا حجز يغلي زبال ابي اثيوبيا زغونه لو تيبلون باي ذا واي سنه لكري بر ابي اثيوبيا كاب افريكا خف زلو بات ايرتات زخف زلو زحمق زلو كوين زلو تبايلو تركو حيلو زخا كاب معلتنا معلتي ممكن قال ناي بر بفلو يخيسلو زلو بحفشا زي انترناشونال بيمنت سيستم إذا بريكس حدش announcement درجيرو وين حدش methods كلها تقبلهم قصده هو تجميرهم نيرترا a major good news زي هذا زعبي alternative يكون نيرترا مهنياتو أتن هجرات بريكس اللوا جبت ديو سعودية ديو إمارات ديو روسيا ديو تشاينا ديو زين هجرات زيادة قربتنا إثيوبيا ونتقونه زين تتقبلنه
ምስ ኤርትራ ብቀረባ ንግዲ ዘለዎን ኤርትራ ድሌታታ ካብዘን ሃገራት እዚኣ ትገዝእ መብዛሕትኡ ግዜ ስለዚ ንሳተን እዚ ሓድሽ ፔመንት ሲስተም ተጠቂሞም ኤርትራ ክሽገር ኣይኮነትን ኣብዚ እዋን እዚ እቲ ካብቲ ስዊፍት ምእላያ መዓት ዕንቅፋት እዩ ዝገብረላ ዘሎ መብዛሕትኡ ንግድናታ ምስ ቻይና ስለዝኾነ ቻይና ድማ ሽግር ናይ ኤርትራ ስለትርድኦን ነቲ ንግዲ ፋሲሊቴት ስለትገብር ዘላን እምበር ኣዝዩ ከቢድ እዩ ስለዚ እዚ ሓድሽ ፔመንት ሲስተም ተቐባልነት ተረኺቡ ንኤርትራ ዓብዪ ሓጋዝ ክኸውን እዩ ባይ ዘ ወይ እዚ ጉዳይ እዚ ሚኒስትሪ ሓበሬታ ናይ ኤርትራ በተደጋጋሚ ብቀረባ ዝከታተልዎ ዘለው መንግስቲ ኤርትራ ዝከታተሎ ምዃኑ ብዙሕ ግዜ ዝፅሕፍ ነፍሲ ወከፍ ሓድሽ ኣናውንስመንት ናይ ብሓቂ ተስፋ ዝህብ ምዃኑ ወይ እውን ንዑ ዝምልከት ኣገዳስነት ብዘለዎ መንገዲ ኣብ ኤክስ ኣብ ትዊተር ፖስት ይገብር እዩ ኣቶ የማነ ገብረ መስቀል ማለት እዩ ስለዚ ኤርትራ ብቀረባ ትከታተሉ ዘላ ነጥቢ ኢና ንዛረብ ዘለና by the Western countries. So what is Russia suggesting BRICS do instead? Creating a network of commercial banks within BRICS countries that can enable transactions in local currencies. And this would, in a way, lessen reliance on the US dollar and other major currencies that are controlled by the global financial system. By focusing on using local currencies, Russia aims to create a more self-sufficient financial infrastructure that is resistant to sanctions. The question is what Russia is proposing. Is it possible? And to answer that, we need to first ask, what does BRICS really represent? It represents emerging market economies of the world, countries that for so long have been marginalized in a way by the West. What started out as 5 countries today represent some of the هذا أبز حجي أقدر أسمع بالزلو أبزي عوان زيا بفلا ينزل payment system عدل كهوبا زخل كوين تسمعنا نعي هندية حنت كابتن انكفات كوينا زلا ويون أبت بونجو حجب جبت بدل الحجر عباي حجر جن مرجتي عزينا سري مس أمريكا مس أوروبا كنت قربت دلي جن نساتهم زلوا كل ما كنت قبل يدل الناس لازم مس أمريكا أبت بوز خنيه يلان حجز جوست بلا لعبت معك البريكس كوينا دما حنت كابتن كنت قوت تدخل حجر يا معناته كلنا بريكس كايدا وكونسنسس بمردانا حمشين هجرات يجري مع سرت وين نزلوا سلازي جبر منالبات هندي لان كان بزقات ما زلوا بمعربوا عالم بناي كندا يقوم بناي كالوز ما زلوا ساقتي ميبي لازم بريكس كده فقال تغل تخون نسح الرايت راي ولا تمن دحريلا تشاينا راشا تكون نقد 100 كده فوين ايران اوف كورس دليا زي تما تدليا نغريا امارات سعوديا ملو ابال كوينا الله دي ايلان انفلتنا بعفشا برازيل مس امريكا بزح متفنان سلازلا بتخكل كدف على كم تخل ردوا على الناس ساوث افريكا ومس امريكا صبوا سلازلا سلازي اتقدايتي بجك هند انت دي انكفاتو حنت كاباتن بغربا زوروا زلو هنديا خوينا زلا تنكالوت كلن ستريت انصار امريكا انصار دو الى خمسه لا يريو سلازلو صبوا زخونه سغنتو غبر خليا سلازي تسفا نغبر زي بايمنت سيستم زدلي لوط تغيرلو نابتي كونتات قيد ابزي نشتي ابديت بزعبا بريكس كنسمع سلمتاي زي بريكس بحالا قداسنا زلو so growing. Have a look at these numbers on your screen for now. According to data by the World Bank, BRICS comprises 41% of the world's population. So انتي ندير لنا بريكس بحال بلوك 41% بعالم او يزغمت كما دما BRICS represents 24% of world GDP. عالمنا 24% قطبا دما represent يقبر زي نبزح نقرا قداديلكا زقبر زلو ينتن حدش منبرس كي تغامالتيو كمون over 16% share of the world trade كما بنقدنا عالم كما تقولوا دما ل 10% نتنقدنا عالمنا زقوا عصر حيلي كنبلا نخل مالتيو again زون فيجرز تفلاليه dimensions توزلهم تخليغا بحفشا بريكس بحال حدا very important block ناخونه يدمت زلو وصيتناتو دما ابزي عالمنا نريلنا حجي نشتي كابت زلو بوتا سويتش كغبر كفتني معناتو كالا رستي اقداس كريكم دلي سلازلو ابزو بانا دما لولا قداس نزلو نت سلازلو زيا اسكن اسمعيا. It seemed that the US had finally had enough. They brought out the big guns, the B-2 Spirit, America's heavy strategic stealth bomber. The B-2 is almost undetected. ازي انا فريت ني حوتي نمهرام ستقملا امريكا ستقملا بومبر يعني را زين فرت زين كبرات ساعه زتقبلن نزخونه يكون صلاي قال كابتن زسلت انا تكنولوجي زلونيم نحوتي نزين كتقم زمرصو دما بزحات كيلاتات كم زبلو زلو ميبي ني ايران ون حد ستيتمنت نمها ستقملو كون خيل يوم زبلو زلو نحوتي اسم بيدو مام ديم تطوا بلا مام ديم I don't think so انت عينات اصوار تتكيمم حوتي تطو قبل زخل حيلي يكون مخنياتو امريكا نيروبان نويح عواني فليت مسوم تقاليسي زحوت زبال بمنقد السعوديان قال ملنا نويح بقطع بزياتهم زتحرم تكال سلازغونه وي ودب سلازغونه كابز كفرس زخل هيكون قد بحفش امريكا
ወታደራዊ ጭዋዳናታ ፍሌክስ ክትገብር ንርኢ ኣለና ኣብ ዞባና ድማ ሕቲ ማለት ፊትና ዘሎ ይንዓና ስለዚ እቲ ኣብ ቦታ ኣብ እስራኤል ዘሎ ምናልባት ኣልል ቤት ርሑቕ ኮይኑ ዝስማዓካ እንተሎ ካብ ኤርትራ ሓይሊ ኣሜሪካ ግን ኣብ ጎረቤትና ኣብ የመን ዝግበር ዘሎ መጥቃዕቲ ድማ ክሳዕ ክንደይ ነቲ ቦታ እቲ ናብ ሓደጋ ይወስዶ ከም ዘሎ ስለዚ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ዳርጋ ብኩሉ ዝቃፀላ ዘለዋ ሃገራት እየን ከቢቦማ ዘለዉ ንቐፅል It has never been shot at. Enemies usually do not spot it until it's too late. The B-2 is one of the aces up America's sleeve, and they brought it out against the Houthis yesterday. The US then released a statement. They targeted 5 Houthi weapon depots. The depots weren't exactly special. They were fortified and located underground. But they did not contain any special munitions. So then why did the US bring out the B-2s? Why? So, بحفش أنتنا نرزلنا أمريكا عمشت استفلالي علامات ናይ حوثي كم زعرمت ምናልባት ኣብ ትሕቲ ምድሪ ዘሎ ዴፖ ናይ ኣፅዋር ዝቕመጠሉ ቦታታት ዝበልዎ ኣብቲ ዶክተር ኣይደኩን ኣብ ውሽጢ የመን ኣትዮም እውን እዮም ሃሪቦም ነይሮም ንሑቲ ኣፅዋራቱ ከተዳኽሞ ክትክእል ኣለካ ምስላያዊ ሓበሬታ ነይርዎም ዝኾነ ክኸውን ይኽእል እዩ ብሓፈሻ ሑቲ ብቐሊሉ ጠጠው ክብል ዝኽእል ትካል ከም ዘይኮነ ወይ ግሩፕ ከም ዘይኮነ ንጹር ኮይኑ ኣሎ ነቲ ኣብ ቀይሕ ባሕሪ ዘሎ ጥራይ ዘይኮነስ ክሳብ ንእስራኤል ክሃርም ዝኽእል ኣፅዋር እንድሕር ሒዙ ኣሎ ኮይኑ ንመብዛሕትአን ሃገራት ኣብቲ ዞባ ዘለዋ ልዑል ስግኣት ክፈጥር ዝኽእል እዩ ኣቐዲመ እንታይ ይብለኩም ነይረ ስዑድያ ካብ ሑቲ ልዑል ስግኣት ከም ዘለዋ ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም ተቐደም ንስዑድያ ንሑቲ ዘጥፍዎ ይመስሎም ነይሩ ሎሚ ካብ ስዑድያ ካብ ሑቲ ኣዝያ እያ ትፈርህ ስለምንታይ ብቐሊሉ ነቲ ናይ ነዳዲ ቦታ ክሃርሞ ይኽእሉ እዩ ንእስራኤል ክሃርም ዝኽእል ሓይሊ ንዝኾነ ይኹን ካልእ ክሃርም ከም ዝኽእል ኢኻ ትፈልጥ ስለዚ this has to be very clear that's why እቲ ናይ ሑቲ ህላዌ ወይ እውን ናይ ሑቲ ኣካይዳ ብዙሓት ኣብቲ ዞባ ዘለዋ ሃገራት ስግኣት ክፈጥረለን ከም ዝኽእል of course ኤርትራ ወላ ሑቲ ስግኣት ፈጥረላ እንተበልና ኣንጻር ሑቲ ክትዛረበሉ ትኽእል ዝኾነ ይኹን ኣብነት የብላን ነምበር 1 ካብ ኤርትራ ንላዕሊ ዝግድኡ ካልኦት ኣለዉ እቲ ጉዳይ ንካልኦት ዝያዳ ዝሃርም ዘሎ ናይ ኤርትራ መርከብ ኣይሃረሙ ናይ ኤርትራ ጃልባ ኣይሃረሙ ናይ ኤርትራ መንገዲ ኣይዓፀው ነቶም ካልኦት እዮም ሽግር ፈጢሮም ዘለዉ እምበር ኤርትራ ሑቲ ዝገብርዎ ዘለዉ ከተታክዓሉ ወይ ክትድግፈ ይትኽእልኛ ኤርትራ ብንጹር ጉዳይ ናይ ፈለስቲን ንጹር ብዝኾነ ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ክልተ ግዜ መግለፂናት ይብሎ እስራኤልን ምስኣተ ተጎራቢቶም ዘሎ ሃገራትን ሩኡይ ግህሰት ኣብ ልዕሊ ህዝቢ ፈለስጢን ዝገብርዎ ዘለዉ ብዝኾነ ይኹን ምክንያት ክሽፍኖ ይትኽእልኒ ኢኻ እዚ ድማ ቀደም ዝወፅእ ሕጊ ቱ ስቴት ሶሉሽን ክትግበር ኣለዎ ኢሉ ስለዚ ኤርትራ ንጹር ዝኾነ መርገፂ ስለ ዘለዋ ምስ እስራኤል ይኹን ምስ ኣሜሪካ ድማ ሕግብግብ ስለ ዘይብላ ብሑቲ ወይ ብፅቡቅ እዮም ዝርእይዋ ንኤርትራ ወይ እውን ብዛዕባ ኤርትራ ክሓዝቡ ይክእሉን እዮም ስለዚ ኤርትራ ቨሪ ቨሪ ሴፍ እያ ካብዚኣቶም ካብ ናይ ሑቲ ባት ኣሜሪካ እንታይ ትደልላ ኣብቲ ቦታቲ ንሑቲ ብኸመይ እያ ክትቆፃፀሮ ትኽእል ስለዚ there is going to be a very important dynamics ኣብቲ ቦታቲ ግብፂ ናብ ኤርትራ ትኸዶ ዘላ ግብፂ ነዚ ቀይሕ ባሕሪ ኮይንዎ ዘሎ እቲ ዝዓበየ ቀይሕ መስመር ናትና እዮም ዝብሉ ዘሎ ንኣሜሪካ ዱ ሳምቲንግ ይብልዎም ኣሎ ለይትን መዓልትን ዱ ሳምቲንግ ኣሜሪካ ገለ ክትገብሩ ኣለኩም ንሕና ቁጠባና ይህስ ኣሎ ቢልዮናት ገንዘብ ንኸስር ኣለና ስለዚ ምስ ሑቲ ብሓይሊ ኣይትኽእልዎምን እንታይ ኮይንኩም ፖለቲካዊ መፍትሒ ክትገብሩ ክትክእሉ ኣለኩም ክትረዳድኡ ክትክእሉ ኣለኩም ይብልዎም ኣሎ ስለዚ ንሑቲ ብሓይሊ ከኣልዮ ዝኽእል የለን ምርድዳእ ጥራይ ዝሓትት ንሱ ድማ ከመይ ገይሮም ክገብርዎ እዮም ቀሲልና ንሪኦ ኢና unleash such a powerful weapon. Well, this is a statement from the US Defense Secretary Lloyd Austin. Look at this part. It says, this was a unique demonstration of the United States' ability to target facilities that our adversaries seek to keep out of reach, no matter how deeply buried underground, hardened, or fortified. So እንታይ ይብላ ኣሎ ኣሜሪካ ኩሉ ዘለዎ ኣፅዋር ፀላእትና ክንምንታይ ኣብ ትሕቲ ምድሪ ክገብርዎ ኽኢሎም ክንምንታይ ክሓብዎ ኽኢሎም ክንምንታይ ውሽጢ ሃገር ክትገብሮ ኽኢልካ እዚ ዘረባ እዚ ብሕፅር ዝበለ ንኢራን ዘተኮረ ዘረባ እዩ ናብ ኢራን ዘመልከተ ዘረባ ምዃኑ እዩ ዝንገር ዘሎ ስለዚ እቲ ዝገበርዎ መጥቃዕቲ ምናልባት ኤክስፐሪመንት ድዩ ክኸውን ናብ ኢራን ክገብርዎ ንዝኽእሉ ፈተነ ድዮም ዝገብሩ ዘለዉ ዝብል ዘረባ እውን ብሰፊሑ ይዝረብ ኣሎ እዩ በቲ ኮይኑ በቲ ግን እዚ ኣብ ዞባና እንሪኦ ዘለና ኤስካሌሽን ወይ እውን ነውፂ ናበይ ገፁ ክኸይድ እዩ እንታይ ከምፅ እዩ ቀሲልና ክንሪኦ ኢና ግን ብሓፈሻ ኣብ ሓደ ሲሪየስ ዝኾነ ደረጃ ተበፂሑ ከም ዘሎ ምርዳእ የድሊ He's saying it loud and clear. It was a demonstration of America's ability to penetrate any military installation, no matter how deep underground. Each B-2 can enter enemy territory undetected and drop dozens of bombs all over the place, including this monster, the Massive Ordnance Air Blast, or MOAB, colloquially known as the mother of all bombs.
بحفشا أمريكا بزوان زي بأسوار تراينا عالم كتجرم تخل زلا سلازي تي حيلناتهم تأسوار ناتهم نختقمو نكفرارو كل عينة تكنولوجي كم زلوا من رزلنا alright زي حدا رسك هون كله حجي نبتي نفس كفنا كتنكف زغرار سب في الله ما بشدة نزلهم زي نجرو. Bring in Yanis Kutsumitis, European Affairs Analyst and Managing Editor of Kappa News. Thank you so much for joining us here on France 24 today. Now, migration policy will, of course, top the agenda today. Why is migration once again back in the spotlight when it comes to the EU? EU أخي باب زقبر لزلو قدامين عندن أقداس زخون زلو حجن انتايو immigration نايس دتنياتات قداي ما أكلاي بوتان حزي متصالو بتدقاقا مدمايسو immigration ويون قداي سدتنياتات أبناء أمريكا مرجع قطر حادة بوتا حيزي زلو أرستيو number 1 topic يو أبي روبارما European Union أبزو كبلو قداما أجندا خوين زلو immigration سلازي بحج سدت حسب زلوهم بقربة نتي قداي زي كتكاتلو يمحصناكم بفلايتهم على الجريخ زلهم صحفوا لي زلهم اب جريخ ديهم زلهم اب كالي بوتاتات منغو زلهم اباينوت هاجراتي دحن زلو ريهم انا هجي ان جنرال نفسه كيف هاجر انتي ني عقبه من قدلو ازفلتي بالله اتما بافريكا زلهم قال بليز نبي اوروبا ممساكم بفلاي اشحات جنزب 10 15 8 انفست كيركم كنت مصط حاسب زلهم بليز دونت دو ذات كان من قدم أفريقيا نتجنزب تجيركم تكال كفتو صحيح مرات أسيا نزب أبي هناك فانا أفريقيا إثيوبيا أنت لهم don't do it أبي إثيوبيا أنت لهم جنزب إنفستاي تكبروا this is my advice right now في إثيوبيا investment سخون يلا أبكال بوت هذا لهم كندا هم لهم أوغندا هم لهم I don't know دخل السعودية فلتو جالت تكال ناخذ قبر فتنو أوروبا مسيهم 10 شحكة فيكم 15 شحكة فيكم وراءات كترابية ما يترابون يفلتني بحقهم من قدر يوم تمسوا السك على رسيب بحفشة تيمانا immigration. There are a couple of reasons for that. First of all, we've seen Germany's reaction last month when there were a couple of terrorist attacks in Germany from migrants that were committed by migrants. And that created a whole reaction of the public opinion, and also the German government lost. The government, I considered it a knee-jerk reaction in order to increase towards Germany and these secondary flows to Germany. So, جرمن زبال هاجر بتزولونا immigration حتى عرفت مرجع أقدر سنة بس لازخونه ولا تمنجسو زولو ترير مرجسي أنتار سدتني عطات كوسديد مرزلو طليان فرنسا يمانا يكون في لازخونه بتي عبلا لنزلو سدتني عطات زخونه يكون بوتاي باللومن أنت توم كالوت ولا توم ليبرز بحال نبرنا عاد إنجليز وننتقونه أخراري مرجسي أم سدتني عطات دوست زولو لازم كلن هاجرات بب وجنن ترير سقمتي by the way نيدرلاندس نتناي نبعلا أب يوغندا كت سبات كسوق مدى باوتي خمزلا كم سالكم يا بزي. Countries becoming Europe's hubs to return migrants. A controversial plan by the United Kingdom to deport migrants to Rwanda met an ill fate. It was described as inhumane, shocking, and unlawful by human rights observers. It was also criticized by European Union leaders, many of whom questioned the morality of such a plan. But that didn't stop other European nations from copying the strategy. In the latest, the Netherlands is considering deporting So, تاينرلا نابزي أوروبيان هجرات كلها استفلا عليه عينة إكسبرمنت يجبروا خمسة لو سدة تنياتات نمملاس الإنجليز أبرواندا ناخذ جبر كما كنا مليونات كنزب إنفستيجرا جزاو تسريحة كل وديها خلا أتي أمر إحنا زنا برا بوليتيكا وما بارتي سلة تسعري كل تبلان كانسل كوين له الآن أب ألبانيا عندش بروجكت جرا نابوك صد جميرة لا نيزرلاندس ما أبو غاندا نخصو قولو زخلو من قدي نكلوهم يسعر له I think جرمان دمان تنزانيا دي ولا نخالق من قد كقبرو خمس غلو نفسه كف حجر لأنها تا إكسبرمنت خد قبرت فتنا لا ولا سويسرلاند وين مسكينة دي ولا قال قبرو يحسبني رميم إذا خانتنا دريكا سدة نياتات بحج نزموت تغلال لا عدل كبو كم زي دليون ولا ون تمتيهم ورقة وشيدهم زلوا أبستفل عليه عينة جبنات ويون قدلتات زقبرو نزلوا كابت عدي كان موساد وطبعا أوروبا أبحمق من قدي خي كم زلون كم معلتنا ورقة خيرالو لذي وتينا تدمع حماق بوليسيتات كتاتات ويوم سلمتاي شجرك ما تأكلوا كل جزء سكيب جوت مهدمي زت كملوا إيميجريشني أبي إيميجريشن ما بقليلو ذك عمك حيلي لين سخونة قمت توسيت كا الجوخ يمز بلغة أوروبا نيكو تبعت جمالهم شجر لهم كنبل كلنا أتوقعنا توم كنا كتباو نقراتهم يكون إيميجريشن كم مفتوح شجر دايم تكملوا زلهم برك أندس أجمعهم أبزي زلوا سمعوها لأن كانت أكيبا مالهم بزعان تاي زاربلو سو
Now to another conflict, that is the war between Ukraine and Russia. Ukrainian President Volodymyr Zelensky is in Brussels today for a series of meetings touting his new victory plan to end Russia's war. Earlier today, Zelensky attended a European Union leaders summit where he demanded more long-range missiles and permission to use them against targets inside Russia, saying that his plan would create, quote, peace through threats. Zelensky attempted to turn up the pressure, claiming to have intelligence. شوف اوروبا كل جزء كبخلو زيلنسكي انت متيو قدامنا نعيو سيتي توبيكنا اوروبا نعم عباله يقول ناي كتابا قلمله كله بتنا كينات يوكرين ان تبحته تا كونتيننت ويونت يوز بهال بلوك كم معلتنا معلتي كتابا كنتاتناتو اسكفنا هنا يمصالو انت قال جزء حبزالكم جرمنايان بفلاي بزعبا جرمن تزاربو زلو نقطباناتهم درجه تسفى ابز قرص درجه كم دبصحو زتنبه زرباينا نسمى زلنا زخا تمرحنا تبع براسلس له ولا وانتن هاجرات قلخ قبران تفتنا بوليس ناتو عدل زوهب سلا زي كوني انصار ربحها ناخذ كيس قبريو هنا يوكرين زبحال حساب معقته زي تقبروا له دما ناب كال منقد كطمتون ازي بداهي زلنا عتاتهم زخا بفصوم نتكونات تطو نخبل مدب يبلون ازي زلنسك مالتي that North Korea has already sent troops to join Russia's war and is preparing to deploy thousands more. So we know about 10,000 soldiers of North Korea that they are preparing to send fight against us because Iran, they gave drones, licenses to produce these drones and missiles, yes, but not people, not official, yes. And here we see this first step in this. زلنسكي انت يدول دلو سمين كوريا عصرت الشح زخونو سراويت الدالية ني راشا كتبو مخانا كتحجزو مخانا تدالو كم زلا كم نفلطو إيران دما بزح عينت أسوارات دروناتنا تبع كم زلان راشا سلازي بزيوم حيلتات جاتهم يحجزوا له بوتين صهمك انتي تحجزوا وينتاي هم كتقبروا يزبلهم زلا بحفشة كم زي حجزوا ويون كم حجم سوتطو كم زي بلو جيري دزارب زلو أبتابوتا تطو نخبل حساب لهم زواجا زلو everything كاب يوروبان كاب كالو تجاراتن زي ما حجز مخانو بلوتيو بمبربتي وتهدروا عغمنا يوكرين كلتصو من كمان يمسان هنيرو بحفشة قداينا يوكرين كساب زي معلبك كساب زي رغبة قداي سلام دي ولا قطباوي حويتنا أوروبا قدميون شكرنا يروام دي حجيجن النابز بقى سجل ترايك خيز معناته فاندامنتالز ويك تمسرتنا يكتبنا أوروبا هذا كابتي زمت عطنا دادو كروه بخلو قربنا يندادي ويون قربنا يتسعت بندادي تكملوا مسكالوت علامات ودادر كون خلالو هندي ديسكاونت تخونه كابت واغا غودل بزغبله كابراش تجزا على نبل تشاينا بعداغا ويم كاو غودل بزغبله تجزا على انت حرتبلا لغا امريكا اب عدا تفرير لا تيلكا اوروبا كم كونتيننت وحفي زلو كاب كالوت كاب امريكا غزيخا كشيبوم دشتول كازلو تتكيمكا افريقيا مس امريكان كامباينتك تورادر اي تغلنيخا this technically يزكى على يكون اب للي دما سنا ديموغرافي زبالت سبنا عرق زخي زلو متكاتا زي جبر كالو اب انوفيشن اب تكنولوجي تحريت طرفت جرمن ابنت انترنت طريق مزعولي اب جرمن انترنت كم تزدله اب ديجيتاليزيشن كم تزدله انفست كم زي جبرون ابو دحريت كم استرفون وصيتناتو دما تن كامباينتات ناتن ون زدله تكنولوجي سلا زي نبره كم تزدله كم زي تحنببان اب زوان زدما اتزلنا جيو بوليتيكا صقم توسيقو زلا على صقم الله يوكرين جن زعبا قداينا جرمن يكون اوروبا يقدسو مني كما يجركم تزلكم عناتو بنا اترايز بلوم زلزي. This is the first step to a world war. Of course, it's understandable. DW's correspondent Christine Monroy, she's been following Zelensky's visit to ازي اوروبا بزعبا كوينات بوتين بين سعرو انتاي نقبرو كزاربو خلو بوتين كنتاي زاربالو اب راشا ني بريكس دالو سلازولو نتوعلا ناي بيزنس فورم تاخت غايدو نيرو ابو دما بريزنت ناي جيبسو سزاربس كنسمع to arrange and hold this forum. I thank you for your tireless efforts to develop cooperation between BRICS member states on all agenda items outlined during the trilateral sessions held in different cities of Russia. This work demonstrates how deep our relations are, as well as the importance of the format of our cooperation aimed at achievement of shared goals. We highly appreciate the BRICS Business Forum. So, كابتن نريا زلنا بريزنت ناي قبتي عبد الفتاح السيسي اب بريزنت ناي راشا اب زلو مدرك كم زسمعين عن رزلنا انت مدرك دما انت يزبل زلو ني راشا ملو مسكانا كم زلو ناي تقولوا عمت ملو ازي بزح نبريكس وكل كونفرنس استقبره راشا نتبريكس بال
ናብ ሰማይ ያደይባቶ ይዝበሃል ምክንያቱ ከም ሕሱም እዚ ብሪክስ ነዛ 2024 ዳርጋ ኣብ ወርሒ ብውሕዱ እንታይ ወርሕዳ ኣብ ክልተ ሰሙን ሓደ ዓብ ነገር ዝጥቀስን ዝዝረብን ከም ዝህልዎ ከም ኣጀንዳ ዳርጋ ሶሻል ሚድያ እንድሕር ከይድኩም ኣብ ዩቱብ ዲ ኣብ ገለ ወላ እውን ምስቲ ኣሜሪካ ይኹን ገለ ኮንቴንት ክገብርዎ ዝፍትኑ እዚ ብሪክ ዝበሃል ፌኖሜናል ወይ ከዓ ኣዛረባ ርእስቲ ከም ዝኸውን ገይሮሞ ዕላማይ ድማ እሱ ቀዳማይ ሰብ ክቕበሎ ክኽእል ኣለዎ ነቲ ኮንሰፕት ክርድኦ ክኽእል ኣለዎ ከስተማቕሮ ክኽእል ኣለዎ ድሕሪኡ ኣዳፕት ክገብሮ ወይ ከዓ ክጥቀመሉ ዝኽእል ስለዚ እቲ ብሪክ ዝበሃል በፍንጫ ኣብ ሕብረተሰብ ወይ ከዓ ብግዴታ ሰብ ከም ዘስተውዕለሉ ገይሩ ፑቲን ድማ ካብ ዕለት ሓደ ናይታ 2024 ጀሚሩ ክሳብ ዕለት 31 ነቲ ብሪክስ ክደፍኣሉ ምዃኑ እዩ ዝነግር ዘሎ ድሕሪኡ ፕሬዚደንት ባንክ ክኸውን ናይቲ ብሪክስ ዊ ዶንት ኖ ግን ናይ ብሓቂ ብዙሕ ኣስተዋፅኦ ወይ እውን እቲ ብሪክስ ሕጂ ድማ በቶም ዝዓበዩ ነጥብታት ክውድእ ከም ዝኽእል እዩ ዝገብር ዘሎ ናይ ሚሊታሪ ድዩ ናይ ስፖርት ስቲ ናይ ብሪክስ ኩሉ ዓይነት ከም ዝግበር ገይሩ እዚ ከዓ ራሻ ነቲ ብሪክስ ስለ ደፍቅሩ ይኮኑን ነቲ ወሪድዎም ዘሎ እገዳ ክምክቱ እንድሕር ኮይኖም ኣብዚኣ ሓንቲ ፅኒሕልና ክንሪአ ኢና ስለምንታይ ስትራቴጂ ነዚ ዝገብርዎ ዘሎ ንራሻ ብኸመይ ክጠቕሞም ይኽእል እዚ ኩነታት እዚ እዚ ኣብዘልፈታ ሓልሲሲ ድማ ከም ክቡር ዕዱም ተባሂሉ ኣብዚ ፅቡቅ ይዛረብ ኣሎ እዚ ዘረባ እዚ ግብፂ ወላ እኳ ደንጉያ ዝኣተወት ተኾነት ኣብቲ ብሪክስ ኣገዳሲት መንበር ናይቲ ብሪክስ ክትከውን ምዃና እዩ ዘረዳእካ ምክንያቱ ቆላሕታ ናይ ቻይና ቆላሕታ ናይ ራሻ ቆላሕታ ናይ ብዙሓት ሃገራት ኣብቲ መስመር ናይ ንግዲ ልዑል ስለ ዝኾነ ግብፂ ድማ ልዑል ስትራቴጂካዊ ኣገዳስነት ዘለዎ ሃገር እያ ታትስ ዋይ ግብፂ ናብ ኤርትራ ትመፆ በዚ መቃወን ክንሪኦ ክንፍትን ኢና ምክንያቱ ነቲ ዘለዋ ኣገዳሲ ስትራቴጂካዊ ሓይሊ ከበላሹ ዝኽእል ሑቲ ኣብ ታሕቲ እንታይ ገይሩ ኣሎ ሑቲ ዝገብሮ ዘሎ ነቲ ስትራቴጂካዊ ኣገዳስነት ናይ ግብፂ ዘጉድል እዩ ሰባት ብግብፂ ዝሓልፉ ብካልእ መንገዲ ከም ዝሓልፉ ወይ እውን ካልእ መንገዲ ከም ዝድህስሱ ይገብር ኣሎ ታትስ ዋይ ናብ ኤርትራ ክመፁ ከለዉ ወላ እውን ናብቲ ናይ ቀይ ባሕሪ ዘሎ ነገራት ንምርግጋእ ግብፂ ዓብይ ረብሓ ከም ዘለዎም ክንከል ኣለና እዚ ናብ ኤርትራ ዝመፅዎ ዘለውን ብብዙሕ መንገዲ ከም ዝጥምትዎ ካብ ኣፎም ክንሰምዖ ኢና Our shared aspiration to further build up relations between the BRICS member states. It contributes to the development of investment activities and trade, as possible for us to jointly explore various fields of investment activities and trade between member states. Another shared ብሓፈሻ ኣልሲሲ ምስ ፑቲን ምስ ቭላድሚር ፑቲን ምስ ራሽያን ጥቡቅ ዝኾነ ዝምድና ከም ዘለዎን ባላንሲንግ ኣክት ምስ ኣሜሪካ ጥቡቅ ዝምድና ኣለዎ ክንብል ከለና ምስ ራሽያ ከምኡ ድማ ምስ ቻይና ምስ ሰለስቲኦም ፅቡቅ ዝኾነ ዝምድና ኣለዎ ኣብቲ ዞባ ምስ ትወርድ ድማ ምስቶም ሪጂናል ፓወርስ ዝበሃሉ እውን ምስ ቱርክያ ምስ ስዑድያ ምስ ኢማራት ሰለስቲኦም እውን ፅቡቅ ዝኾነ ዝምድና ከም ዘለዎ ምስ እስራኤል እውን ዝሓሸ ዝምድና ካብ ሃገራት ዓረብ ዘለዎ ምዃኑ ስለዚ ግብፂ ኣብ ዩኒክ ፖዚሽን ከም ዘለዉ እዚ ድማ ምስ ዘለዎም ሽግራት ካብ ኩሉ ወገናት ደገፍ ዲፕሎማስያዊ ቁጠባዊ ወላ እውን ወተሃደራዊ ክረኽቡ ከም ዘኽእሎም ዘሎ እዩ ዝንገር ዘሎ ውፅኢት ናቱ ድማ እቲ ነዚ ሲስተም ነዚ ጭዋዳ ነዚ ሓይሊ ተጠቒሞም ናብ ካልእ ክገብርሉ ይኽእሉ ምናልባት ንእሽተይ ኣብዚ ነቲ ብሪክስ ብዓይኒ ራሻ ክርእይዎ ከለዉ መገለፅ ክልኩም ነይረ ግን ግዜ ክወ ዘለና ስለ ዝኽእል ናብቲ ናይ ዞባና ክሰግር እየ ነዚያ እናሰማዕኩም ፅንሑ Learned in the last few years is that when the West tries to hurt Russia, it ends up shooting itself in the foot. And BRICS is one great example of that. It all started with Western anti-Russian sanctions, which failed and backfired. The Russian economy didn't collapse. In fact, it's growing. And Russians are doing better than those who imposed the sanctions in the first place. Well, that must hurt. Well, another equally frustrating trend must be the fact that countries are lining up. We recognize the importance of the BRICS Association and have expressed our appreciation for the excellent work it is doing. So እንታይና ንርኢ ዘለና ብሪክስ ኣዝዩ ኣገዳሲ ከም ዝኾነን ራሻ ድማ ማዕረቲ ወይ እውን ከምቲ ዝመደቡላ ክዓፅዋን ከትክምዋን ዝፈተኑ ደይኮነስ ብዙሓት ሃገራት ምስ ራሻ ክሰርሑ ዝደልዩ መሊሳ ኣብ ማእከልና መፀትያ ትኸውን ዘላ ኦኬ እዚ ብዓለም ደረጃ እንሪኦ ፀናሕና ኩነታት ክኸውን ከሎ ኣብ ዞባና ምስ ንመለስ መጀመርያ ኣብ መንጎ ግብፅን ኢትዮጵያን ብዘሎ ክንጅምር For one thing, it rejects and defies the colonial legacy agreements, which only gives unproportional credit or benefit to the lower riparian countries. The entire flow of the Nile River has been apportioned to. So Ethiopia ሓድሽ ውዕል ብዛዕባ እቲ ናይ ኣጠቃቅማ ናይ ኒል ዝምልከት ኣብ ሓድሽ ምስምማዕ ምስተን ሃገራት ማይ ዘበርክታ ናይ ኒል ኣብ ዝተረዳድአትሉ ነቲ ዝበልዎ ጉዳይ መመሊሶም ይደፍኡሉ ከም ዘለውን ንግብፂ ድማ መመሊሶም የቆጥዕዋ ከም ዘለዎ ኢና ንርኢ ዘለና ስለዚ እቲ ዝነበረ ናይ ቀደም ኮሎኒያል ሌጋሲ ካልኦት ሓይልታት
ኣብ ግዜ መግዛእቲ ዝቆመ ስለ ዝኾነ ንዓና ዝውክል ኣይኮነን ንሕና ድማ ብዝመስለና ክንከይድ ኢና ብምባል ነዚ ጉዳይ እዚ ምስ ግብፂ ሃርድኮር ወይ ከዓ ተሪር ዝኾነ መርገፂ ይወስዱ ኣለዉ ግብፂ ድማ ነዚ ጉዳይ እዚ ብንጹር ዝተዛረብዎ እዮም ደቂሶም ከም ዘይሓድሩሉ ቀይሕ ባሕሪ ይኹን እዚ ናይ ጉዳይ ናይ ኒል ንዓታቶም ቀይሕ መስመር ምዃኑ Only two countries, namely Sudan and Egypt, in these colonial legacy agreements, and the establishment of this commission puts an end to such preferential treatment. The CFA aims to create a collaborative approach to the Nile's risk and encourages water use. Water might come from one or some of us and flows to the other lower riparian states. Therefore, let us all benefit from these waters fairly. With no score to continue, the Ethiopian officials say Cairo is failing to see the bigger picture. Egypt and Sudan only want the former agreement between few to sustain and benefit them only, but for the rest to develop. Of this CFA agreement. So ከም ንሪኦ ዘለና ኢትዮጵያ ተሪር ዝኾነ መርገፂ ኣንጻር ግብፂ ትኽተል ስለ ዘላ እዚ ንግብፃውያን ዝኾነ ይኹን ምርጫ ከም ዘይገደፈሎምን እቲ ጉዳይ ድማ ብኩሉ መንገዲ ዳርጋ ሚድያ ናይ ግብፂ ምስ ኤርትራ ጌራቶ ዘላ ብዝለዓለ ናህሪ ይርእይዎ ከም ዘለውን ኣብ ዝሓለፈ ቪድዮታት እውን ሂበኩም ነይረ ነዚ ጉዳይ እዚ ናብ ኤርትራ ምምፅኦም ስትራቴጂካሊ ኣገዳስነት ዘለዎ ምዃኑ እዩ ዝንገር ኣብዚ ተመሊስካ ተሪኻዮም ኩሉ እቲ ናቶም ጉዳይ ናይ ማይ ልዑል ኣገዳስነት ዘለዎ ኣርእስቲ ከም ዝኾነን ነቲ ጉዳይ እቲ ሸለል ክብልዎ ከም ዘይደልዩን عسكريا في الصومال توقع مصر اتفاقية تعاون عسكري واستخباراتي مع إريتريا مشابهة للاتفاقية التي وقعتها القاهرة ومقديشو. تتحرك مصر بكل ثقلها في منطقة القرن الإفريقي ورسائلها واضحة وحازمة أنها لن تقبل بسد النهضة كأمر واقع. بقول للأشقاء في اثيوبيا بلاش إن احنا تمام تي رينايسنس تاعمز جيردز بهالديقة ግብፂ ክትቀበሎ ከም ዘይትደሊ እዚ ድማ እዚ ኣብ ቀርኒ ኣፍሪካ ትገብሮ ዘላ ምንቅስቃስ ካውንተር ንዑ መዕለቢ ክትገብረሉ መፍትሒ ክትገብረሉ ብስ ኤርትራ ገይሮሞ ዘለዉ ስምምዕ ድማ ካብ ማንም ንላዕሊ ኣገዳስነት ከም ዘለዎ ይዛረብሉ ኣለዉ ኣብ ካልእ ግዜ ከምፃልኩም እየ ስለምንታይ ንሳቶም ነቲ ታሪክ ኣይ ቲንክ እቲ ዝበዝሐ ህዝቢ ግብፂ ብዛዕባ ኤርትራ ዋላ ሓንቲ ኣፍልጦ የብሉ ኤቭሪ ታይም ብዛዕባ ኤርትራ ከንብቡ ምስ ጀመሩ እታ ዝበለፀት ንኢትዮጵያ ንምቁፅፃር ተድልየና ሃገር ኢትዮጵያ ኤርትራ እዮም ክብሉ ጀሚሮም ኣለዉ ምክንያቱ ንኢትዮጵያውያን ዘንበርክኸት ሃገር እንተላ ኤርትራውያን ክብሉ ጀሚሮም ኣለዉ እዚ ከዓ እንታይ ንዖም መመሊሱ ኢትዮጵያውያን ከንታይ ይብሉ ብዛዕባ እዚ ጉዳይ ከስማዓኩም እየ نصل لمرحلة انك انت تمس نقطة مياه من مصر لان الخيارات كلها مفتوحة. مصر طبعا دولة ليست قليلة الحيلة، لديها رؤية واضحة جدا جدا في التعامل مع السد الاثيوبي لتداعياته السلبية على مصر، عندنا تحركات كل شيء سيتم الإعلان عنه. وأبلغت الجميع أيضا بأنها لن تقبل أي وجود. ግብፂ ብዙሕ ፀጋታት ዘለዋ ብዙሕ ፅልዋ ዘለዋ ብዙሕ ዲፕሎማስያውን ካልእ ሽርክነትን ዘለዋ ኣገዳስነት ዘለዋ ሃገር ስለ ዝኾነት ነዚ ጉዳይ እዚ ብሓይልና ክንገብሮ ተፈቲና ዓቕሚ ንስእን ሰባት ኣይኮናን እናበሉ ብንፁር ቋንቋታት እዮም ዛረብሎም ዘለዉ ኢትዮጵያ ካብቲ ናይ ማይ ብፍፁም ነቕ ክንብል ኣይንኽእልና ክብሉ ከለዉ እዚኣቶም ከዓ እንተደይ ጌርኩም ከመይ ጌርና ከም ነግብረኩም ክፈልጥና ስለዚ ኣብ መንጎ ክልቲኦም ሓደ ዓቢ ጎቦ ተሃኒፁ ከም ዘሎ ከምዚ ኢሉ እናሃለዎ ከሎ ኣብ ወገን ኢትዮጵያ እንታይ ይግበር ኣሎ ወይ እውን እንታይ ይብሉ ኣለዉ መጀመርያ ወገን ኢትዮጵያ ዝግበር ዘሎ ክንርኢ ኣብይ ኣሕመድ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ናቱ ቀይሩ ከም ዝነበረ ኣውሪዱ እቲ ታየ ኣቅተ ስላሴ ዝተባሃለ ፕሬዚደንት ናይቲ ሃገር ከም ዝገበሮ ቦታ ናቱ ጋብ ነይሩ በዚ ዶክተር ጊድዮን ቲሞቴዎስ ዝበሃል ከም ዝተክኦ እዩ ዝንገር ዘሎ ከምኡ ድማ ሚኒስትሪ ፍትሒ ነይሩ እሱ ነቲ ቦታ ናቱ ድማ በታ ሃና ኣርኣያ ስላሴ ትበሃል ተኪዋ ከም ዘሎን ሚኒስትሪ ቱሪዝም ድማ ሰላማዊት ካሳ ትበሃል ገይሩ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ ሻፍል ገብር ኣሎ እቲ ዶክተር ጊድዮን ከምኡ ድማ ተሃና ሰብ ሓዳር ምዃኖም እዩ ዝንገር ዘሎ ቅድሚ ሕጂ እውን ብሓደ ፕሮሞትድ ኮይኖም ከም ዝነበሩን ሕጂ እውን ብተመሳሳሊ ክልቲኦም ብሓደ ናብ ስልጣን ይመፁ ከም ዘለውን እዚ ጉዳይ እዚ ክንርኢ ከለና ሓንቲ ነገር ኣላ ብዙሕ ግዜ ኢትዮጵያውያን ከዝርዋ ዝርኢ ንሳ ድማ እዛ ስእሊ እዚያ ወላ ኤርትራውያን ሸሪ ገብርዋ እዮም ዳርጋ ኣብይ ኣሕመድ ነቲ ኪኪ ኣገዳሲ መፍትሒ ቁልፊ ዝበሎም ቦታታት ብመን ተኪወሎ ብተወላዱ ናይ ኦሮሞ ብፍላይ ወታደራዊ ዓይኒ ክረአ ከሎ ናይ ቺፍ ኦፍ ስታፍ ብርሃኑ ጁላ ከምኡ ድማ ናይቲ ኢትዮጵያን ዲፈንስ ሚኒስተር ድማ ኦሮሞ ክልቲኦም ኦሮሞ ምዃኖም ንታሕቲ ክወርድ ከሎ እውን ኩሉ እቲ ዘድልዮ ቦታታት ብወታደራውያን ሓይልታት ንዑ ክሰምዑ ብዝኽእሉ ተኪይዎ ከም ዘሎ እዩ ዝንገር ኦሮሞ ዝበሃል ኣብቲ ወታደራዊ ክንፊ ሙሉእ ብሙሉእ ተኪይዎ ከም ዘሎ ወላ እውን ኣብቲ ሲቪላዊ እውን ከምኡ ከም ዝኾነ እዩ ዝንገር ዘሎ እዚ ኣካይዳ ናይ ፖለቲካዊ ለውጢ ንምንታይ ዕላማ እዩ ምስ ንብል ሓደ ክንሪኦም ከለና ንኣሽትዮም ቶም ንሪኦም ዘለና ስለዚ ንእሽተይ ኣብ ስልጣን ብምምፁ በቲ ሓደ ክትሕጎስ ትኽእል ኢኻ በቲ ካልእ ድማ
do they have enough experience ክትብል ካ ትኽእል ኢኻ ማለት እኹል ተመክሮ ዘለዎም ድዮም ዞም ሰባት እዚኣቶም ኣብ ከምዚ ዓይነት ደረጃ ንኽመፁ ንኡሽተይ ሰብ መንእሰይ ከሎ ኣብ ስልጣን ተመፅኡ ፅቡቅ እዩ ክትብል ትኽእል ኢኻ ግን ተመክሮ እንተዘይብሉ ወይ እውን ተመክሮ ዘለዎ ኣማኸርቲ እንተዘይብሉ ድማ ንኣብነት ንኡሽተይ ብምምፅኡ ንኣቢ ኩሉ ሰብ ተሓጒሱ ነይሩ ሎሚ ብኣቢ ዝሕጎስ ግን ኣዝዩ ውሑድ እዩ እንተሎ ኮይኑ ማለት እዩ እዚ just because ንእሽተይ ስለ ዝኾነ ኤነርጂ ኣለዎ ገለ ኣለዎ ተመክሮ ኣለዎ ድዩ ልቦና ኣለዎ ድዩ ትዕግስቲ ኣለዎ ድዩ ስለዚ ምስ ግዜ ዝመፅእ ብዙሕ ፀጋታት እዩ ዘለዎ there's a good reason ስለምንታይ መብዛሕትኡ ነገራት ክሊ ዕድመ 50ታት ዘለዉ ካብ 50 ንላዕሊ ዝኾኑ መራሕቲ ዝኾኑ ስለዚ መብዛሕትኡ ግዜ ኣቢ ምናልባት ኣነ ከምዚ ሕጂ ዝሪኦ ዘለኹ ዝብዚ ንሪኦ ዘለና ንኣብነት ደቂ ኣንስትዮ ምስ IMF ዕዳ ክረክብ ስለ ዝኾነ ደቂ ኣንስትዮ ክትእትላ ካብቲ ስልጣን ገለመለ ዝብል ኮንዲሽን ስለ ዘለዎ ንዑ ከም ማሊኢሉ ዝገብሮ እውን ክኸውን ይኽእል እዩ regardless እዚኦም ሰባት እዚኣቶም ንኣብነት እዚ ትሪእዎ ዘለኹም ሕጂ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ገይርዎ ዘሎ ሚኒስትሪ ፍትሒ ነይሩ ስለዚ ኦልሬዲ ኣብቲ መንግስቲ ነይሩ እዩ ሕንፍሽሽ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣካል ናይቲ መንግስቲ ነይሩ ሓድሽ ሰብ ኣይኮነን ሓድሽ ኤነርጂ ይኮነን they are already part of the government ስለዚ ቦታ ጥራይ ዘኮራሲ እዩ ዝቕይሮም ዘሎ እምበር ሓድሽ ፖሊሲ ሓድሽ ኣካይዳ ሓድሽ መንገዲ ክመፃ ኣይክእልን እዩ እቲ ፖሊሲ ናቱ በሀገር ደረጃ ዝኽተሎ ዘሎ ድማ ኣብዚ ንስማዕ የቀይ ባህር ከሜዲትራኒያን ባህር እስከ ህንድ ውቅያኖስ ጫፍ ከገልፍ እስከ አፍሪካ ቀንድ ያለውን አካባቢ የሚያካትት ነው እዚ ጉዳይ እዚ ስለዚ በቃ ኦብሰስ እዮም ተጸሊሎም እዮም ዘሎ በዚ ኸዚ ጉዳይ እዚ መጀመርያ እዮም ፈሊጦም ቀይ ባህር በዚ ከም ዝሓልፍ ወላ እንታይ ይርዳእንን እዩ ለይትን መዓልትን በቃ እዚ ናይ ንግዲ ቦታታት እንታይ መዓት ይወድ anyway ንዓና ጥቕምና ባህርና ሃገርና ጽቡቅ ዝኾነ ሃገር ከም ዘለና ንፈልጥ ነርና ግን ጽቡቅ ጌርኩም ድማ ሃገርና ሳዕ ክንደይ አገዳስ መሆን ካትት ነው የአፍሪካ ቀንድ ደግሞ ኢትዮጵያን ኤርትራን ሶማሊያና ጅቡቲን ያቀፈ ሲሆን ክልላዊና ዓለም አቀፋዊ ኃይሎች አይናቸውን የጣሉበት አካባቢ ነው የዓለም ምጣኔ ሀብት ዘዋሪዎች እንደ አሜሪካና ቻይና ያሉ የጦር ሰፈር የመሰረ ዝትሪዎ ዘለኹም ናይ ጅቡቲ ወታደራዊ ቤዝ እዩ ስለዚ ብዙሕ ከመዛረብ እዮም ጥቅምሉ ዘሎ ጊዜ ጂኦፖለቲካዊ ክስተቶች የአካባቢውን ስትራቴጂካዊ ጠቀሜታ በማደጉ ቀይ ባህር ታላቅ ኃይል ሽኩቻ መናኸሪያ እየሆነ ይገኛል ከ120 ሚሊዮን በላይ ህዝብ ያላት ሙሉ ለሙሉ ማለት በሚቻል ሁኔታ የወጪና ገቢ ንግዷ በዚሁ ቀጠና የተመሰረተው ኢትዮጵያ የዳር ተመልካች ከሆነች 3 አስርት ዓመታት ሆኗል በቀይ ባህርና በአፍሪካ ቀንድ የሚደረጉ እያንዳንዱ እንቅስቃሴዎች የብሔራዊ ደህንነቷ ወሳኝ በመሆኑ ወደ ቀይ ባህር ለመመለስ ጥረት ያደረገች ነው ይህንን ጥረቷን ለማድረግ ደግሞ ከሶማሌላንድ ጋር የባህር በር ማግኘት ስምምነት አድርጋ ካሄደ በተቃውጭ ጉዳይና የሰላም ጉዳዮች ቋሚ ኮሚቴ አባል አምባሳደር ሽመቤት ያቀፈ ሲሆን ክልላዊና ኢትዮጵያ ታይም ዝብሉ ዘለው ምስ ሶማሌላንድ ዝገበርና ቅቡልን ሪዝነብል ክኸውን ይግባእ ወይ እውን እዚ ዝቃወመና ኃይል ክህሉ ይግባእን እዩ ግብፅኻ ኤግዛክትሊ በንጻር እዮም ዝብሉ ዘለው أي وجود عسكري إثيوبي على البحر الأحمر البحر الأحمر وامتداده يشكل المجال الحيوي المصري هنساند الصومال أمن البحر الأحمر بالنسبة لنا خط أحمر تايم زبل زلو إثيوبيا ግብጽ ድማ በፍጹም ኢትዮጵያ ቀይ ባህር ንዓና ቀይሕ መስመር ስለ ዝኾነ ኢትዮጵያ ናብ ቀይሕ ባህር ምምጻእ ሓደጋ ምዃኑ እዮም ዝነግሩ ዘለዉ ስለዚ ክልቲአን ሃገራት ተቐራኒ ሓሳብ እዩ ዘለዎን ኢትዮጵያ ቀይሕ ባህሪ ደይ ምብጻእና ናይ ህላዌና ሕቶ እዩ ኣብ ቀይሕ ባህሪ ቦታ ክህልወና ኣሎ ክብሉ ከለዉ ግብጽ ድማ ኢትዮጵያ ናብ ቀይሕ ባህሪ ምምጻእ ንዓና ድርብ ሓደጋ እዩ ናይ ኒል ኤግዚስተንሻል ሕቶ ክኸውን ከሎ ኢትዮጵያ ኣብቲ ቦታ ተበፂያ ድማ ካልኣይ ክልተ ቅላዕ ምዃኑ እዮም ዝነግሩ ዘለዉ ኦኬ እዚ ኣብ መንጎ ክልተ ሓይልታት ዘሎ እዩ ንሓድሕዶም ይሰሓሓብ ኣለዉ ክንብል ንኽእል ኣብዚያ ስምዕዎም እጂ ተመሊሶም ያን ወደብ እንዴት ባህር እንደተገለለች አውቀ ስትጀምር ደግሞ ጫናዎችን ለማድረስ ሲንቀሳቀሱ ይስተዋላሉ ይላሉ የዓለም ሀገሮች የኛን ወደብ እንዴት በፖለቲካል ሳቦቴጅ እንደተወሰደ ያውቁታል ስለዚህ ይሄን ያክል የህዝብ ቁጥር በምስራቅ አፍሪካ እኛ ነን መሪ በህዝብ ቁጥራችን መሰረት ያለ ወደብ የሚመጣውን ችግር ያውቃሉ ወደብ ደግሞ የንግድ መውጫ መግቢያ ብቻ አይደለም ሌላም አለው ስለዚህ የሰላምን ጉዳይ ነው የቀይ ባህር ጉዳይ ስለሆነ አገሮች ሊያስቡ ይገባል የጀመርነው ይሄ ከሶማሌላንድ ጋር የጀመርነው የወደብ እንትን አልቆ ኢትዮጵያ ሶንታይም ደሉ ዘሎ ንሕና ብዙሓት ህዝቢ ስለ ዝኾንና ኣብ ደገ ባሕሪ ክወሃበና ይግባእ እዮም ዝብሉ ዘለዉ ብዙሓት ስለ ዝኾንና ወታደራዊ ቤዝ ክወሃበና ይግባእ እዮም ዝብሉ ዘለዉ I think they are ማለት ከምኡ ክብሉ ድሌቶም እንድዩ ዓዶም እዩ ከም ድሌቶም ክዛረቡ ክእሉ ግን ካፕቺኖ ዘረባ ዝኸደ ኣይኮነን ኣብዚ ግን ስምዕዎም እንታይ ከም ዝብሉ ዘለዉ ካልኦት ከዓ ወዳድረው የኤርትራ አደጋ
ይጨምርብኛል ከግብጽ ጋር ሲወዳደር። ለምንድን ነው እንደዛ ምለው? ኤርትራ ልክ እንደኛ ሁሉ የሶማሊያን ሁኔታ ታውቃለች። ገብተው ከአልሻባብ ጋር ሲሰሩ ስለነበረ የክላን ቤዝድ ፖለቲካ የጎሳ ላይ የተመሰረተ ፖለቲካ ምን አይነት እንደሆነ ሓደ መጀመርያ ሓሶት ኣብዚ ዘሎ ኤርትራ ምስ አልሸባብ ኮፍ ኢላ ከም ዝተዋገት ዝኾነ ይኹን መረጋገፂ ያለን ሳቶም ንአልሸባብ ምክንያት ገይሮም ምትእትታው ከም ዝገበሩ ይፍልጡ። ግን አገይን እዚ ዝብልዎ ዘለው ዕላማ ኣለዎ። ስለምንታይ ከምኡ ከም ዝብሉ ንሰብ ንምድንጋር ጠቃሚ እዩ። እዚ ማለት ኤርትራ ናይ ራድያ ነበረት እንደይኮነስ ተደጋጋሚ ሓሶት ተነጊርካ ዝበፅሐ ሰብ ይኣምነካ እዩ። ሚድያ ብኸመይ ይሰርሕ? ግብጾች አዲስ ናቸው፣ አሁን ገና ነው የመጡት። ኤርትራውያን ለረጅም ጊዜ አብረው ሲሰሩ ስለነበረ ያውቃሉ። አንደኛ። ሁለተኛ ሀርሽ በሆነ ሁኔታ ላይ እንደ ግብጽ የግብጽ ሰራዊት እንግዲህ ለረጅም ጊዜ ሳይዋጋ ይኖር አሜሪካ ዝም ብላ እየቀለበችው የሚኖር ብዙ ጦርነቶች ከኢትዮጵያ ያረጋቸውን የተሸነፈ በተደጋጋሚ ጊዜ ብዙም የተሳካ በታሪክ ማቆ የለም። ከቱርክም ሲሸነፍ ነው። ንዕቀት መሊዩ ነቲ ናይ ሰራዊት ናይ ግብፂ ብዙሕ ግዜ ምስ ተዓቕቦ የመላላ ሓንቲ ትርጉም ዘለዎ ኣይኮነን። ግብፂ ኣሜሪካ ኮፍ ኣቢላ ትምግቦ እዩ፣ ተዋጊኡ ዝዕወት ኣይኮነን ገለ እዮም ዝብሉ። ንኩሉ እዩ ትጃህራ ማለት ኣብ ውግእ ናቶም ሰራዊት ከኣንፃር መን ተዓዊቱ ባይ ዘ ወይ ራይት ናው ነዚያ ቪድዮ እናገበርኩ ከለኹ ኣብይ ኣሕመድ ብድሮናት ገይሩ ህዝቢ ኣምሓራ ዝገብሮ ዘሎ ካል እዩ። ሕጂ ህልቂት ፈፂሙ ኢልካ ዝረብ ተነይሩ ድርብ ህልቂት ይፍፅም ኣሎ ሕጂ እውን። ስለዚ ኣብይ ኣብዚ እዋን እዚ ብድሮናት ገይሩ ንህዝቢ ኣምሓራ በል ይብሎም ከም ዘሎ ዝንገር ዘሎ ሚድያ ናይ ዓለም ከ ትም ኤርትራ ተኮይኑ ጫውጫው ኤርትራ ዘይግበረቶ ኮይ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ጀኖሳይድ ክንፍፅም ኢና ገለ ክንገብር ኢና ከምዚ ክንገብር ኢና ኢሉ ተዛሪቡ ይፈልጥን እቲ መንግስቲ። ግን ናይ ኤርትራ ሽም ግድን ብሕማቅ ክትንስእ ክኽእል ኣለዎ። እዚ ኣጀንዳ እዚ እዩ ኩሉ ሰብ ከስተውዕለሉ ዘለዎ። ስለዚ ወላት ሚድያ ትዘረቦ ኩሉ ኣብ ሓሶት ዝተመርኮሰ ግን ንሰብ ከደናግረሎም ዝኽእል ዝበልዎ እዩ። ከሁሉም አገር ጋር የግብጽ ጦር ሲሸነፍን የኖሩ ግን አሁን በጣም የበረታ ጦር አለው። በአፍሪካ ሲወዳደር አሜሪካ ለእስራኤል ስትል ከፍተኛ እንትን ስለምታፈስበት ግን መሬት ላይ ያለ ልምድ የለው። ከዚህ ማን ይሻላል? የኤርትራ ጦር ይሻላል። አሁን በቅርብ ተዋግቷል። ውትድርና ደግሞ የሀገሪቱ ፎቶ መልክ ሆኗል። ወታደር ሀገሪቱ ሴኩሪታይዝድ ስቴት ነች። እንደ ኖርዝ ኮሪያ ወታደር ነዚ ሕጂ እንታይ ኢኻ ትብሎ መሲልካ? ኤርትራ ወታደራዊት ሃገር እያ፣ ውትድርና መለለይ ናታ እዩ ዝብል ዘሎ። እቲ ርእሱ ኣበይ ጠጠው ከም ዝበለ ብምንታይ ትፈልጥ መሲልካ? ስለምንታይ ክብል ስለዘይክእል ስለምንታይ ኤርትራ ከምኡ ክትከውን ክኢላ ዝብል ሕቶ ኣብ ርእሱ ክመፅእ ኣይክእልን እዩ። ኦብቪየስሊ ቢኮዝ ኦፍ ሃገሮም ቢኮዝ ኦፍ ኢትዮጵያ። ኤርትራ ናይ ወታደራዊ ዓቕሚ ናታ ወይ እውን ከምዚ ዓይነት ወታደራዊ ሜንታሊቲ ንክትክተል ዝገበራ እዛ ሃገር እዚኣ ጎረቤትና ስለዝኾነት እዩ። ሱዳን ስለዝኾነት ኣይኮነን፣ የመን ስለዘለዎ ይኮነ፣ ጅቡቲ ስለዘለዎ ይኮነ፣ ኢትዮጵያ ትበሃል ሃገር ጎረቤት ስለዘላትና እዩ። ኤርትራ እቲ ዝዓበየ ስጋት ናታ ኣብ ታሪክ ኢትዮጵያ እያ። የማን የለ፣ ፀጋም የለ፣ ድምር የለ፣ ምግዳል የለ። ካብ ሱዳን ኤርትራዊ ብፍጹም ስጋት ተሰሚዕዎ ይፈልጥን እዩ። ተቐዳመይትን ናይ ሓዋር ብሕጂ እውን ስጋት ናይ ኤርትራ ኢትዮጵያ እያ። እዚያ ንፍተዋ ንስጥላያ ክንምንታይ ናብ ኢትዮጵያ ሕግብግብ ዝብል ሕብረተሰብ ይሃለወና ብዙሕ ኣይኮነን፣ ግን ኣለና ያው ሕግብግብ ዝብል እንታይ ከም ዝኾነ ፀገማ ይርዳእካኒ። እቲ ሕግብግብ ዝብል ሰብካ ክፀርግ ክኽእል ኣለዎ ባህላ ያነ ኣሲ ክእለ ክኽእል ኣለዎ። እዚኣቶም እዞም ሰባት ከምዚ ሕግብግብ ዝብል ዘለዎም ኣብ ፖለቲካ ንሳቶም እዮም ሽግር ዝፈጥሩ ልካ ፅባሕ ንገብሩ። ነዚ ጉዳይ እዚ እዚ መንግስቲ ኤርትራ ዝገብሮ ዘሎ ንኣብነት እዚ መንግስቲ ኤርትራ ምስ ግብፂ ገይርዎ ዘሎ ዲል ካብ ዜሮ ዝተበገሰ ኣይኮነን። ነዞም ኢትዮጵያውያን ተስፋ ከም ዝቆረፀ ካብኦም እዩ ዘረዳእካ። ኢዚ ሮት መንግስቲ ኤርትራ ንኢትዮጵያ ማዕረቲ ዝገበርዎ ዘይኮነ ኣሻላሻል ከም ዝነበረ ኢና ንርኢ ነርና። ቀሲሉ ምስኦም እናሰርሐ ክዓቢ ከም ዝደሊ ዘሎ ሕጂ ግን ከም ዝቐበፆም ኢና ንርኢ ዘለና። ከም ዝቐበፆም ዝመፀ ስርዓት ተመሳሳሊ ምዃኑ ምናልባት ኣብ ዓብይ ንእሽተይ ተስፋ ነይርዎም ክኸውን ይኽእል እዩ። ቅድሚኡ ህወሓት እንታይ ገይርዎም ፅቡቅ ገይሮም ፈሊጦም እዮም። ይቕረታ ክበሃሎ ዘይክእል ገበናት ከም ዝገበረ that's why ሻዕብያ ንህወሓት ብፍጹም ይቕረታ ክብሎ ኣይክእልኒ። ምስኡ ክሰርሕ ይኽእል ሕጂ እወ ንዝዓበየ ዕላማ ኢትዮጵያ ከም ብሓድሽ ኦርጋናይዝ ኮይና ሽግር ከይትፈጥር ምስ ህወሓት ክሰርሕ ይኽእል ይኸውን ዝፈልጦ የብለይን፣ ግን ይኽእል ይኸውን። ብሓፈሻ ግን ኢትዮጵያ እታ ዝዓበየ ፀላኢ ናትና ስለዝኾነት ነታ ዝዓበየ ፀላኢት ናቶም ምስኣ ኢኻ ክሰርሕ ዘለካ። ንዓና ኢትዮጵያን ግብፅን ክልተ ኣወዳዲርካ ተሂብካኒ ጆርጆ ግብፂ ኣብ ምንታይ ይውዕላትነ ኤርትራ እንታይ ኣለና ምስ ግብፂ የስ ገዛእቲ ነይሮም ኣብ ገለ ፖይንት ኣብ ገለ ክፋል ናይ ኤርትራ ገዛእቲ ነይሮም እዮም። ካብኡ ሓሊፉ ግን ምስ ግብፂ ዘራኽብ እምበሺ ሰውራ ናይ ኤርትራ ኣብቲ መጀመርያ ግብፃውያን ዓብ ደገፍ እዮም ዝገብርዎ ነይሮም። ኣንፃር ኢትዮጵያ ንክንዋጋዕ ዓብ ደገፍ ዝገብሩልና ዝነበሩ ሰብ እዮም።
ንናጽነት ኤርትራ ሓያል ሃገር ንክትከውን ኣይኮነን ኢትዮጵያ ንምውዳቕ እዩ ነይሩ ዕላማ ዕላማ ናቶም ካሊእ ነይሩ ሻዕብያ ግን ሓያል እዩ እቲ ዝህብዎ ዝነበሩ ዕላማ ናቶም ንመሳርሒ ናቶም ዕላማ ዘይኮነስ ናቱ ዕላማ ይሰርሑ ስለዚ ግብፂ እንተስብሕ ሕማቕ ተስቢ ፅቡቕ ኣብ ጎንና ልዕሊ ኩሉ ከንታይ ኢለኩም ኢትዮጵያ ትበሃል ዓባይ ሃገር ክትህሉ ስለ ዘይደልዩ ሶም ክትፈርስ ዘይኮነስ ክትዳኸም ዝደልይዎ ሃገር ስለ ዝኾነት ግብፂ ነቲ ኤርትራ ስጋት ትፈጥረላ እያ ትብላ ዘላ ኢትዮጵያ ነቲ ስራሕ ናይ ኤርትራ ግብፂ ክገብርዎ እዮም ራእይ እንታይ ክትገብር ኣለካ ምሶም ክሰማምዕ ኣለካ እዚ ኣብ ክንዲ ምፀላኢኻ ህልቕ ትገብር ነቲ ፀላኢኻ ልዕሊኻ ከጥፍኦ ዝደሊ ሰብ እንተሎ መርሓባ ኢኻ ትብሎ ፖለቲካ ከም እዩ ነቲ ፀላኢኻ ንዓኻ ስጋት ዝፈጥረልካ ዘሎ ካባኻ ንላዕሊ ዝፀልኦ ካባኻ ንላዕሊ ከጥፍኦ ዝደሊ እንተሎ እንታይ ኻ ትብል መርሓባ ዌልካም ኢኻ ትብሎ ዌልካም ኢልካ በይስ ትቦ ቦታ ትቦ ስራሕካ ስራሕ ትብሎ ንስኻ እንታይ ትገብር ኣብ ልምዓትካን ጉዕዞኻን ትምለስ ኣብዚኣ ስምዕዎም ኩሎም ኢትዮጵያውያን ከም ይኮነን እስከ በዝኻ ስምዕዎም ዝብልዎ ዘለዉ ስለዚህ እኛ ኢንቨስት እያደረግን ያለነው የእናንተ ልጆች ላይ ነው ብትፈልግም ባትፈልግም we have 3-4 goals ያ ጎል ምንድን ነው ጅቡቲ ውስጥ ብታየው ዛሬ over 45% of the population of ጅቡቲ ማን ነው ኦሮሞ ነው የሀረርጌ ኦሮሞ ነው ዛሬ ተዋልዶ ማለት ነው አንድ ደኬት ከ10 ዓመት በኋላ ሲጨምር ደግሞ ከ50 በላይ ይሆናሉ ከ20 ዓመት በኋላ ደግሞ 60 በላይ ሲሆኑ ደግሞ ጅቡቲ የኛ ነው የምትሆነው ፖይንት ብላንክ አለቀ በፖለቲካ እንደዛ ነው የምታሸንፈው ኬንያ ብትሄድ ደግሞ ቦረና እስከ ጀነራል ድረስ ነው ያሉት ያን ደግሞ በግማሹ በኩል እንታይ ዝብሉ ዘለዉ እቶም ኦሮሞ ከዓ እንታይ ዝብሉ ዘለዉ ኣብ ጅቡቲ 4% በፂሕና ኣለና ከምኡ ኢልና 60% ምስ ኮነ ተወለድቲ ናይ ኦሮሞ ናትና ዓዲ ክኸውን እዩ ኣብ ኬንያ ኦሮሞ ኣለና ድሮ ሓያል ቦታ ሒዝልና ኣሎ ኣብ ክልል ሶማል ተኮይኑ ክሳብ 20% በፂሕና ኣለና ቀስ እናበልና እታ ኢትዮጵያ ውዕላ ሓዲራ ናትናያ እዚ እቲ ናይ ዓሌታውነት ፖለቲካ ጥርዚ ክበፅሕ ከሎ ነዚ ይመስል መልክዑ ኣብ ካልኦት ከጋጥም ከሎ ካብኡ ክንመሃር ኦሮሞ በዛ በኩል ኦሮሞ ከኢትዮጵያ ውስጥ ኦሮናም እንደዛ መልሰዋለን በአማራ በኩልም ብታይ ወሎ እንደዛ ነው በጅቡቲ በኩል እንደዛ ነው በሶማሊያ ውስጥ ደግሞ over 20% የኦሮሞ ልጆች ናቸው over 3 million people in Somalia ራሱ ያሉት ማለት ነው ኢሚግሬት የሆኑት ማለት ነው ያ ደግሞ ለኛ ያን ጊዜ yes ኦሮሞ ተሳቋል ኦሮሞ ተበድሏል ያ ብድል ደግሞ ዛሬ ተመልሶ we going to use it as our advantage ሰዳይ ብደል ወላው ናብ ሶማል ተኾነ ብዙሕ ተወላድና ኦሮሞ ኣለና እዚ ድማ ስትራቴጂ ተዋሊድና ዝባንጎ ነቲ ፖለቲካ ክንቋፀሮ ኢና እዩ ዝብል ዘሎ ስለዚ እቲ ኣጀንዳ ናቶም ንሓዋሩ ናጣዓና ክንከይድና ዘይኮነስ ናብ ሕማቅ ገፅና ክንከይድና ራይታ አጀንዳ ይሰለጥናል ወጣትነቱ የሚያመልጠው አብዛኛው ለዛ ነው ስለዚህ ቁርስና ምሳቸው ነው ውትድርና ማለት ነው ስለዚህ ኢትዮጵያ ላይ አደግ ነዚህም ሓደ ሰብ ጥራይ ዝመክሮም ኣብዚያ እስከስምዕዎ ዝም ለበችለትኝነት እንደዚህ እየፈለክ የምትረማመድበት አይደለም ማንንም ሰው ማለት ኤርትራን በአቅሟን ብዙ ሰው አያውቀው ትንሽ ሀገር ነች ብሎ እንደዛ አይነት ነገር ግን ኤርትራ በጣም ትልቅ ሀገር ነች በኢትዮጵያ ፖለቲካ ውስጥ ደግሞ ብዙ ጊዜ ተናግሬያለሁ አሁንም በሐቂ ንፍዕ ዝኾነ ተንታና ፖለቲካ እዩ እንታይ ዝብል ዘሎ ኤርትራ ህዝቢ ኢትዮጵያ ወይ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲከኛ ብዙሕ ጊዜ ይርዳእን ኢሉ ኤርትራ ኣዝያ ዓባይ ሃገር እያ أزي حياة لقرية أزي عباية قرية سمعوا واي نقولوا للسينيا تلك إمباكت يالله تاجرناش إننا أمستنا سدست مريوش أدمي ما كتلنا ما ترلي يرسل جالبت إننا يرسل عن إثيوبيا بوليتيكا عندزي تساسرن أستولن مهيد اللبن زم بلن ናብ ስጋት ሕቱኡ ክምለስ ሲትረፍ ናብ ስጋት እትዮም ወይምዘለም እቲ ፖለቲካዊ ቅልውላው ንረብሓ ህዝቢ ትግራይ ዘይኮነም ንስልጣን ዝግበር ንሕንሕ ምዃን ድማም ዝያዳ ዘውጊ ገይሩ ይርከብም ረብሓን ድሕነትን ህዝቢ ትግራይ ተረሲዑም መራሕቲና ዝብሉ ንሕና ዘይንመርሓ ትግራይ እንተኾይናም ዝብል ብድሕረይ ዳንዲር ኣይትብቀላ ዝዓይነቱም ሓደገኛ ጎስጓሳት ኣብ መድረኻት ናብ ምክያድ ኣትዮም ይርከቡም እዚ ሓይሊ እዚ ገዛእ ደርቢ ስለ ዝኾነ ምስ ገዛእ ደርቢ إرك زبها النجار كهول لا يخيله صابر من قدون يحز الله كم زلاجرون بقرص إيه خيال الله دا جزء من حدار بريزيدنت الناس لازم حزب ويو حفك في زبل النازل سلطان انت حس كحدا جنيات أبرسنا يمن قست الناس سلطان محازو لا يود مريحنات وين حلاف الناس تزشي كم تقول جلسي تاين خون حري أنك عريرك أمشي خو مدحان مختل الدوام برنت كقدر
بيت صحفة هوحات جن نحن أين نمرحة يلن أي مرحوان يلن كل مرحائنا زي كوينة ساكن ده أبناء سلطان شوية أتيهم كم زلوين عن رزق لنا نيزو كله قبل الحزب إيرترا زجبروا كفا تقوم تلا برسم تقعد نفحريا كوين ومالو تابو كوزوري ما يوصل نعم زمركت نعم زجبان قداي كون كله إحنا عجن كل تفيلنا بتنيك صار سنتنا كسجر طرحي دينا بديلنا نملس جورو دنيا دنا أفريقيا حوالي تحاورهم أبير زين نجا زيد بلا استخدمنا يو نو بيس نور بوليسي نهج دفتر حد يبدل نيرو ويس نحد ملو جنريشن إيرتراوي يبدل نيرو زين بس إحنا قرم كتاعي كاليو فهير زي كل النجارات ون كم زلون ردينا 0-0 إساياس موت عامته أكل أخير وي يمان مانكي وي فيليبوس خيوس خياطي جوركيا ثمان سايجن 50% حوتو أتحيزو دمبر تعيش من نجارة بعرف بيلونا حلف شيلترز تعيش من جيركي أمسيخي كوميشن بشمول نتقبل كي نايو إن نايت تعيش من دس يقولوا نجارات خلوا يخوليهم أفتخيل تعرفوا أفتوان كيناتون خمس صغار عينات ديو ويسا يكون أنا سئل حدا كولونيل أو استأثر كل جزء نبار تجارة لا حدا كولونيل اللي رنا وقعنا نهال ناس نمتين بزمات أنزي خجل كل خيلهم كله مسكوت نقيل كابر نقيل كقسام موساد بحاجة عندك قسام موساد نمتى كسام كل شيء تشكيلهم كده خبرت له زي سمع هو تاريخ نقرأنا مالتي بس زي يقولون نجارات نيرو مفتي بوردر كابي بفلاي نادت خدت له ناي سراويت إثيوبيا توصلوا بوتاتات زوجنا كي بحر كوربوريشن دي جلس بحالو زخونو نجارات نيرو إننا زي ويرا ترانسبورت بحال تعيسموس توصلوا فير زي كونو عينت نجارات نيرو ناي موسار عينت نجار نيرو زي جن بمن متأمر زود عدد يكون بريشو خطرية الحس زرعها عينت نجار شو نساتهم ناي مورال كيلاتات سنسر عزلو من دي أبقرناتات تسرق زوحل زلات هانس نايزوم سبزيوم تعمي زيقار مني أبوبو تيما ناي متلال كنزارب كالنا أبزوون حادر له زي سبورتنيات ولا دارنا بشكليتايو حرارك زي أبير ترايان زلو قرهنا دينا خنبلو على عشنات كمان يرداكاني بسبزي أبتي نتانيش تيزلاتو زنا عباي زنا يكونتنا عاتو تقيمو سراويت يرترا حما مخانو حما كم زجبرة قفعي خمس زجبرة بزعبا يرترا قوس زجبر زنبريو أبز غربا واندما إيرتراويان نحق زنا بلي قوس خمزلو نما نمسب كت حجزات غليقة نيز علايقة محجاز ويون كمزي أنت أركان زي سرح على خاب تا كرسي مستقل كايس بعنو جو تودي كاغن ويكتب لي بالكان لذي إزي نتازنا بروتو بلاتفورم أنت أريرترا قوس نمكبار ستقامل لا ينيرو لذي كم تا قوس ناتو تروتو تخينا بعلو هزبي زي روتون تقبري تزبينا وش لغلغ زبل سلمتين نزب خاخت حق زي تمرز أحوات كاد يلو مليون ما حجز اليوم زلو سبورتاو كلاباز اليوم زلو نعم سجبركاد حريون تجار حجزهم تبيان حجزهم سودانيين حجزهم I don't care مجمر يقن حاو خاخت حق زي تفت انت خونه قال سبع له بقى I don't know حمام يخبر زخل قلنا حمزة عبو زعك زاربا يكله سبزي كنت حجزت دليغا فاين مش بيرترا وكنت حجز دس بلا كاتو خينا قن إيرترانا حوات كارلو ما عطات لتاتر له أبزي نزي توعد بلواب توددر مسوم تودادير نيرو لحنت مسوم تخيدا يكالم ميبي سلازي نتهم عقم زلهم دك عد خاخت حق زي تمرد سلمتا أبت جوبو تخيل كل جزء زبزعكم كم هم زيكم كنفلت يجن حدا سبات له نبعلهم كمو قوايات كوينهم كان خالص سبكت أو يلكايلهم كا يزاربوها أول جنبيل لا غير ملش لهم نيرو غاي ومو اتم سراويت عمال لهم اتي طباح يوم زبل سراويت إيرترا إسلام يوم زبل منكليو كبي مخانو قمتو تنابيبو زخيد أمريكاوي وياناي بلوت كرايكمي ألادين زد ديكتاتر زبل قال نعيشل النت إندسترا هوليوود زول لح فيلمي أمريكا انتبلا أمريكا بمالليت وعق ترايس تواقعت الناخ مسلككم يبلون 0-0 public opinion مكاب لإيرترا سئلا خبي يمثل منزدر بيقول لوا وق ورار مستقراي إيرتريان تروبس جينوسايد ريب شعو نحنا نمقوت سراويتنا بلو على ومريتو يزولو نبل يقول فوا جينوسايد يبلو سراويتنا جينوسايد
سمعوا زرباك كندي تاجيم بتصبوا غير قليش لكم على اللبزي إذا يفتسمن نبل يقدفوا سراويت إيرترا زرفهم سراويت ناي زرفنيو نبل يقدفوا عميسو سراويت ناي عمسنيو نبل يقدفوا زملس لالهم مسترسعوا مسيلو منا مسألمن حالفهم اتفتسيمنا زي نستبهلوا له سور وقاقن اتزبلونا يكونن أبأزان محبر سبع علم كتنح زد الله قوقوي مسلي فيستيفال ربشهم بوليس هاريمهم أكاتيلهم ننحدحدهم تقاتلهم حلاف الناس زي سمعوهم انسسا بدم نفس زمر حسب متببع اتزقرم نيرتراويان تراي زي كونن بوليس هاجرنا ماتهم سام مهرام كبوصحو سور دفيتي قبرالهم زخونو كوباتا وفيركا امباغارو متببع اخلنا وتمص نصانن حيال تكالات صدتان زلون معرباوያን هاجرات نعناو تكبار مقصارن مبرعنن نخالان نهلونن عشش مبال ادمن بدحريت كم زلو جهودي اتا مغنيات دما حنتيا زيغاتاتن يخون هاجرات عالم قعزي سئل إيرترا مقرابي جلوبال بابليك اوبينيون مكاب إيرتراويان كمزيوم زبل سئل مدلاو كمتي أمريكا تسمع كلخا انتا يزبل سئل يقجلكا استوعل ديمقراسي ين رديت ديفي أخل أفريكا اختبل كلخا خيز مسكا سئل انتاي وق ميت سلم بك ازي بندفيو سرحلو حزو ازي فيلم بلاد دايموند يبل تحستو رايوه بالدقيقة محكز مسل سئلي نابأمروم الأخ إرترا سرح الله سنحن زلون مثل دمان السويق مس تقراي تواقيهم مس درق تواقيهم مس جبوت تواقيهم مس يمن تواقيهم قالسي وق عملت الزبلو زيناتات مسرح اي ربربولون يوم علاما سلازخونه. Two Eritrean groups come together in an intense standoff in North Edmonton that resulted in police intervention. We've certainly heard similar stories with regards to the perpetrators. This allegation that Eritrean soldiers تزكبوا global public opinion بهمقسم نيرترا دقاقيم كاتل علامو زخونه زي فلطاسب إذا إيرترا خميز بلت يا خمز بالمقبار توريست خمز فرها مقبار لا يوقئن رسمن يا إلكا تأمن مو شعو كتسع اللواب تبللو حراي قبركم ما زبل دمس مأكاب شعو اقدان تدنققو حقوم كبهالو وقئن تعوج لافت حويان كمصلو صلاة تعطولا تنناقز تخمصلو نتخقبرو وزدلي اكيت مسرت كنصفو اليوم نخلو خفوق زدقاقمو أنت زاويانس كنت زغت حسو يتحفر انديا إلا نقرم يوهات كنت يدينا نيرنا إذن ناتنا نايبلعت وداق ميدياتاتكوا حزب إيرترا اقرنا بزمرحو هدمالو ويانا درفو بسيحم سراويت إيرترا تودي وقبلات سنيحن شبل الكبلان كلوا يواه إيرتراوي إزوم سبات كحسوون كلوس أي حفرون ديومي لترايز حلفو ملسو قنت سوري يحسو خمزلو فلتيو ما استوعلات تودي اتا سرحوا زلو فيلم اتا قنع تباهيلوم زخفلو لا اتا حصوت ايكونتن اتا مدققاميا مدققام حماق مسلي اتا منش كل بوليتيكا وصقا وايت هاوس زخونه اندسترا هوليوود انتاي كمز قبر ريخم مايخ اتوم دايركترات كابا يمصو مسلي إيرترا انتيلنا كم مدققام مقلسيتات فوسنا يزنتايو انتيلنا دما كم ناتوبي ملسي صبوق سئلن مسلن هاجركا دقاقم اللهم نسغاي تربرب دقاقم حسوتو قوا زي ربربوس حق انيا مثل هاجر كامنقار كربربكا يبلون بسم سبعو مسل يوم سبك مسلولكا بسم رديت يومكم حلولكا بسم ديمقراسي يوم ارحونا خلوخا ببلوم اغان انت سلعو لي ديمقراسي ايد لينني خينو حاصر الدرب بلوم ولا حنت دوسا خلاها بلان اول سعيد ناي بحق بحر exactly ميديا ذهب كايو نقد ميديا مص اتوم انصار كان إيرترا كوصلو مليتم معلتن زدخم زلو نساتهم ولا ونحسوت يقبرون تلو يا حسوت قليلكم تحلفهم ناو نيوتيوب نميديا حسوت دي حقائق دسوني زدقاقم ستوري ريليفانس الله اقدا سنة الله سب دما سيرش قبر كلهم فلا يزم سعادات يوم زقبروا زلو فيديو كل سب انتاس بعشنته انتاس بقرنته قالك حرق يلو كتعرف يلي شير قبره قال اما داتا اتم عربيان هاجرات نوعيه مزريو اتم حزبي توريست قمص دل نبره إيرترا نزيات مثلا نيشتي كفالناتا نابزلا على كم زبات صحي قبروا لذي إيرترا وسرحناتكا نتصبغنا يتهاجر نقدميت نمبال ليتم معالتن كندكم كنكلها لنا بزد ما يجمرت قداي أفريقيا من حرشان من حياشة حرشاون فتات تصبغ زخون استراتيجي حانتيتو يركبالو هذا خبز ميلاد دما غوبو زخون حرشاوي مراسلو بخلو ملو زخون ماشينري دلي
ነዚ ተረዲኡ ድማ መንግስቲ ኤርትራ ብዓይነተን ፍልይ ዝበላ ናይ ሕርሻ ትራክተራት ክእቱ ንዕዘብ ዘለና በዚ መሰረት ድማ ኣብ 2022 ሕጂ ከምዚ ክንዛረብ ከለና ገለገለ ሰብ እንታይ ክመስሎ ክእል እተን ትራክተራት እተን ኣለዋ መንግስቲ ኤርትራ ግን እንታይ ይገብር ኣበይ መሪና ይብል ኣብዚያ ስምዑ ኣብ ገጠራት ከይዶም ዝገበርዋ ዘለና ናይ ማይ ፀጋ ተጠቂምና ዓመት ሙሉእ ኢና ፍርያት ነፍሪ ብጣዕሚ ኣሸጋሪ ሙዚቃታት ዝዓብሎ ከባቢ ክኸውን ዝበቕዐዮም ደቡብ ደንከልያ ዝቁማ ምምሕዳር ከባቢታት እያ ነበርቲ ከባቢ ኣብ ዓሰብ ናብ ደቡባዊ ምብራቅ 30 ኪሎ ሜትር ዝርሕቀቱ ንምብፃሕ እዩ ኣቦ ሓንቲ ካብተን ንኡዞባ ደቡብ ደንከልያ ዝቁማ ምምሕዳር ከባቢታት እያ ነበርቲ ከባቢ ኣቦም መነባብሮኦም ብመጓሰን ምግፋፍ ዓሳን ዝምርኮስ እዩ ቅድሚ ናጽነት ሕርሻ ንጥፈታት ዝምድኳ እንትንብረም ምስ ግዜ ግና ንጥፈታት ሕርሻ ዝነጥፉ ዜጋታት ዝዓብሎ ከባቢ ክኸውን ዝበቕዐዮም ሓደ ኣብነት ናይዚ ድማ ኣብነታዊ ሓረስታይ ዮሱፍ መሐመድ ዑመር ኮይኑ ብኸመይ መዓሰን ተበጊሱን እንታይ ዓይነት ለውጢ ኣብ መነባብሮ ረኺቦን ናይ ሎሚ መደፍረት ፃዕሪ እዚ ትሪእዎ ዘለኹም ኣምቦ ዝበሃል ዓዲ ይመስለኒ ኣብ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ከባቢ ዓሰብ ማለት እዩ ሓደ ቅዱስ ሓረስታይ ኤርትራዊ ዝገበረራ እዩ ዮሱፍ ኣሕመድ ዑመር ይበሃል ቀደም መነባብሮይ ኣብ ምግፋፍ ዓሳ ዝተመርኮሰ ነይሩ ባሕሪ ከቢድ እዩ ምስ ማዕበልና ተቓለስካ ኢኻ ንጥፈታትካ ትካይድ ብጣዕሚ ኣሸጋሪ እዩ ካብ 2008 ጀሚረ ግን ኣብ ሕርሻ ክነጥፍ ክኢለ ፈለማ ኣብ ውሽጢ ካንሸሎ ሓንቲ ፈልሲ ተኺለ ጽቡቕ ምስ ተሰማምዓ ኣብ ጎና መሬት ፍሒረ ባንያን ጉዕን ዘርየ ንእሽቶ ጀርዲን ገይረ ጽቡቕ ውፅኢት ምስ ረኸብኩ ድማ ተስፋ ሰኒቐ ብድሕሪ እዚ ኣይደቀስኩን ተበራቢረ ድሕሪ ሓፂር ግዜ ናብ ብርጭቕ ሰጊረ ኣብዚ ከባቢ ከምዚ ዝኣመሰሉ ነገራት ስለ ዝዝራእ ናብ ኮሚደረን እኽልን ሳዕርን ክፍትን ክኢለ በቲ ዘካየድክዎ ፃዕሪ ጽቡቕ ውፅኢት ስለ ዝረኸብኩ ምግፋፍ ዓሳ ኣቋሪፀ ሙሉእ ብምሉእ ናብ ሕርሻ ብምዝምባል ንሞያ ሕርሻ ከም ቀዳማይ ስርሒ ገይረ ይቕፅል ኣለኹ እትሪእዎ ዘለኹም ከምዚ እዩ ትዘድልየና ነቲ ሃገር ናትካ ማዕበላት ኮይንካ ነቶም ናስቲ ሓረስቶት ክትሕግዞም ክትክእል ኣለካ እቲ ቴክኖሎጂ ናብኦም ከተቕርቦ ክትክእል ኣለካ ደገፍ ክትቦም ኣለካ ሚኒስትሪ ሕርሻ ብዙሕ ደገፍ ከም ዝገበሩሉ ዝነግር እዚ ሓረስታይ እዚ ኣብነታውያን ድማ ሳክተ ድኳን ወይ ባር ዝኸፈቱ ዘይኮኑ እዚኦም እዮም እቶም ኣብነታውያን ንሳቶም እውን ፅቡቅ እንዲ ግን ነዚኦም ዝያዳ ክብሪ ክወሃብ ይግባእ እኹል ንዋት ሕርሻ እውን ስለ ዘይነበረኒ ዓይነይ ዓሚተ ክብገስ ወሲነ ሞተር ክገዝእ ስለ ዝነበረኒ ጥሪት ሸይጠ ሞተር ቀሪበ ሞተር ምስ ገዛእኩ ካብቲ ጀሚረዮ ዝነበርኩ ስራሕ ብተዓፃፃፊ ምህርትየ ክረክብ ጀሚረ ሚኒስትሪ ሕርሻ ነተበጉሰይ ብምርኣይ ኣድላይ ዝኾነ ደገፍ ገይሩለይ ካብ ዘርኢ ጀሚርካ ሜላ ኣሰራርኣ ኣገባብ ምኹስኳስን ልዕሊ ኩሉ ድማ ዕቱብ ምክትታልን ሞራልን ኣይተፈልየንን ቀስ በቐስ ናብቲ ዘመናዊ ሕርሻ እየ ተሰጋጊረ በቲ ዝረኽቦ ውፅኢት ተተባቢዐ ዝያዳ ፍቕሪ ሕርሻ ክሓድረኒ ጀሚሩ ዓብን ሰሪሑን ይሰርሕና ኣሎን ብተወሳኺ ንሓረስቶት ሃገርና ብነፃ ዝወሃብ ደገፍን ኣገልግሎት ድኹዒ ዘመናዊ ማሽነሪ ሕርሻ ምሉእ ዘርኢ መድሃኒት ጥሪትን ዘራእትን ዘጠቓልል እዩ ኣብ ርእሲ እዚ መንግስቲ ሓረስቶት ሕርሻዊ ፍርያቶም ናብ ዝተፈላለዩ ዕዳጋታት ሃገር ንምብፃሕ ኣገልግሎት መጓዓዝያ ንጥሪትን ምህርቲ ኣሕምልትን ፍረታትን ከምኡውን ንፍርያዳ ከም ሃገርን ህዝብን ብዙሕ ጥረታት እንኮለና ቀዳምነትና ንልምዓትን ርእስኻ ምኻል ኣውፍያ ኣብ ኣፍሪካ ኣብነታዊት ሃገር ንምዃን ጉዕዞኣ ትቕፅል ኣላ እዚ ከምዚ ኢሉ እንኮ ኤርትራ ብዙሕ ብድሆታት ዝነበራን ዘለዋን ሃገር እያ መዓት ብድሆታት መዓት ሽግራት መዓት ፀገማት እናሰገረት ትኸይድ ዘላ ሃገር እያ ስለዚ እዚ ስለ ዝኾነ እቲ ኩነታት ናትና ቲቪ ትብል ቻነል ኣላትኩም እዛ ቪድዮ ካብየ ረኺበ እያ እዚ ኩሉ ብድሆታት ግን ብትዕግስቲ እያ ትሰግሮ ነይራ ኩሉ ነገር ፅቡቕ ስለ ዝነበረ ወይ እውን ጥዑም ስለ ዝነበረ ኣይኮነን ስለ ዝተዓገሱ ስለዚ ኣብ ኤርትራ ዝቕመጥ ዘሎ መንእሰይ መራሒ ወለዲ ኩላቶም ልዑል ክብሪ ዘለና ኣነ ንስኻትኩም ከማይ ከም ዝኾንኩም እዚ ኩሉ ዝተፀመሞ ዋጋ ናይቲ ምፅማም ናብ ፅቡቕ ገፃ ትኸይድ ኣላ ተዓዲ መቸም ቀደም ተዘይበርኪትና ኣብዚ እዋን እዚ መጀመርያ ከምታ ወልስዕ ዝበለና ፅቡቕ ናይ ዓድና ሼር ክንብሎ ክንክእል ኣለና እቶም ክትፅሕፉ ትኽእሉ ብሎግስ ጌርኩም ፀሓፉ እቶም ብእንግሊሽ ክትገብሩ ትኽእሉ ቪድዮ ግበሩ ወላ ይረአ ውሑድ ሰብ ይርአዮ ፕሊዝ ነፍሲ ወከፍ ሰብ በዓቕሙ ክሰርሕ ክኽእል ኣለዎ ኣብ ኤክስ ነዚ ለንቀነ ዝግበር ዘሎ ፅቡቕ ዝኾነ ስራሕ እዩ ዝረአ ዘሎ ኣብ ኤክስ ኣነ ክርኢ ከለኹ ብዙሕ ሰብ ሼር ክገብሮም ክፅሕፎ ንርኢ ኣለና እዚ ኸ ሰናይ ነገር እዩ ፅቡቕ ነገር እዩ ኩልና ዝመላላእ እናገበርና እንተኸይድና እቲ ሚድያ ናይ ኤርትራ ኣሉታዊ ነገር ጥራይ ዘይኮነ ፅቡቕ ነገር እናበዝሐ ይኸይድ ኣሎ ስዋይ እቲ ሚድያ እውን ቻሌንጅ ዝገብሮ ይረክብ ኣሎ ተሓሶት ቅድሚ ሕጂ ዝገብርዎ ዝነበሩ ዘይኮነ ሎሚ ሚድያ በዚ ፕራይቬት ሚድያታት እናተተክአ ስለ ዝኸይድ ዘሎ ፅቡቕ ናይ ኤርትራ በፍንጫ ናብቲ ህዝቢ ዓለም ይመፅእ ኣሎ መንግስቲ እውን ነቲ ዝገብሮ ዘሎ ዓቕብታት ከምዚ ገይሩ ሰኒዱ ናብ ህዝቢ ስለ ዘቕርቦ ዘሎ ብጣዕሚ ዝተዋሃደ ስራሕ ካብዚ ንላዕሊ ክስራሕ ኢና ንደሊ
كل تزرع زلا بيرترا زبك فلطي جباب دقة شير كم قبره ترندي كم زخان ويكا بزوع جزية كم زرع كم قبره دما ناي نفسه كف إيرتراوي حلا في النتن صراحة كويني سمعني نايلو مع رستاب زخودة لايك مقبار سبورت مقبار شير مقبار كمون كومنتنات كم صحف نزي كم زعينة شانلات نسرع زلنا مدقاف دما نتسرحنا بتعمي حجزنا بالكون نايلو مع رستاب زخودة زي بلس درفقات فكم عينت كرطوي لعب ويتبلت مسمس بالفتشم زتبكلت من مولا كما خي عينت مع رأفال وزملت كوتشاف نبجاف خفطم زيتتنكفلت بانديراي عتي انديخي يترقالو ميداخي كنقويولينا دكخي كنقوارزو ششايكي بانديراي مامي تيتبغتي فناتيتين بعقلي على كحناي لناخي كما هارالو تايخكي بانديراي تتمتمني أصحيتا ورخي دفني تاقشكو نشا عند علي نابخي يبلني